Trai kuna kone Aite fara yami Atabiqa bfallit Kunta wata'ani Trai kuna kone Aite fara yami Atabiqa bfallit Kunta wata'ani Zellocha nemmbari astamaqiriyo hallelujah Zellocha nemmbari astamaqiriyo hallelujah Allah khallu absifan gurman kibr tasallimu Jesus allo absifan Gurman kibr takhabibu biqadamu nisuhayal fitrat kullu Jesus ibal biqadamu nisuhayal fitrat kullu Jesus ibal Sawikayo Ubranka Takikayo Natidinkur Na alakha Yatikhani Nabhufukha Natidinkur Na alakha Yatikhani Nabhufukha Zellocha nemmbari astamaqiriyo hallelujah Zellocha nemmbari astamaqiriyo hallelujah
Rai kuna kone Aite falayani Atabiqa falit Kinta wata'ani Rai kuna kone Aite يفلت كنت واتأني زلوخا نمنباري أستماق إريو هاليلويا زلوخا نمنباري أستماق إريو هاليلويا أملا خلو أبزفان قرمان كبر تسلمو يسوس علو أبزفانو قرمان كبر تخبيبو بقدمو نسو حيال فطرات كله يسوس يبل بقدمو نسو حيال فطرات كله يسوس يبل سويكايو مبرهنكا تكيخايو ناتدنكور نعلخا يتيخني نبحفوخا ناتدنكور نعلخا يتيخني نبحفوخا زلوخا نمنباري أستماق إريو هاليلويا زلوخا نمنباري أستماق إريو هاليلويا تمسجن يسوع هاليلويا هاليلويا كبرين عهاجويتا لعلنا بلك علونا جزي أبهير هاليلويا يسوع تبارك هاليلويا هاليلويا ماشي كرابودانا ما كلارا بدينا مالارا بيارنا مالارا بوس تبارك
لبي بእግዚአብሔር ይሕጎሳሉ ቀርነይ በእግዚአብሔር ክብይብል በመድኃኒካ ተሐግሲሞ አፈይ አብጸላቴ ሐሂል አሎ ጀካ አምላኽ ጀካ ኸላቅ የልቦንሞ ከም እግዚአብሔር ዝበለ ቅዱስ የልቦን ከም አምላኽና ዝበለ ከውሓኻ የልቦን ሃሌሉያ እግዚአብሔር ኩሉ ዝፈልጥ አምላኽ እዩ ግብርታቱ ኸኣ ኣብ ሙዙን እዩ እሞ በዛ ዘረባት ዕቢት ኣይተብዝሑ ቃል ድፍረትውን ካብ ኣፍኩም ኣይውፃእ قصتهم حيالات تسبر التم سنكلكل زبلو زنبرو حيلي تعتقو تم تقوات زنبرو مئتن جرا تجزو تم تميا دما دقي ما يتميون هو تمخان شو عت تولد كنا دخمت زي أبي هري قتل يحوخ نفسي أول يورد يونس دما زي أبي هري يدكي يهرتمك تحت يبل كب دما يبل أعنود مجرد ما نيك زي أبي هري نعلم كأبعلي وأنبيروا المو نتنداي كم حمد أتنسيحو نتدخاون كم قدفال إلو اسمو كانت يقمطو زفان كبرون يوزا نسو نقدر قدسانو يحلوان هاليلويا سبح حيلو عيسحرني مو ترمتم رسيئن أبس ألمات كتأخويو هاليلويا توم نكزي أبيهر تسأررو سبربر يبالو أبس سماي كوينو أبلعلي أم ينقود قد زي أبيهر نوسنات مدري فرد ننقص دمع حيلي يبو نقرن مسيوخ على اللبلو لبي بجزي أبيهر يحقوس كأرني بجزي أبيهر كبني الملعبو بمدحنكات حقي سيمو أفرين أبسألاتي هلو اللو يلاك زي أبيهر مسكن هنا زي أبيهر مسكن زي أبيهر زي قبر الله نجر وريتا قد ملس إلى استزمرت ومزبور زي أبيهر مسكن هاليلويا هاليلويا بمدحنكات حقي سيمو يلاك زي أبيهر هاليلويا سلازا أفي نبصلاتي حقيلو زي أبيري مسكن التم أبيلو أملاكي نبلو زباجو ليز نبرو لو مغنا أفي نبلو حقيلو زي أبيري بارك يا منات خما حزبلي يلن يلاك زي أبيري بارك هاليلويا كم زي أبيهر زبلي يلن أب حدا كزي حنا ببزح نجر زحلفت زي أبيهر كنا زي أبيري مسكن صلوت هذا سمعنا زي حفرة إلي كون تسحق زي أبيهر جناز سمعك زي أبيهر المسك تليك كهنا بعمد أتيوب كما أملاك تقومك زي ترد زي أبيهر جناز ترد أسويت أبيك زي أبيهر راح أموت أزجبرت هاليلويا هاليلويا زي أبيهر جناز سمعي واق زي أبيهر المسك هاليلويا جنا كني أقول حنا وزحك تحلف كلا بعمد جنا تلماذا أي تقارن يعني راح عمد اندادوي ديبتني زي أبير مسواتي تسوى ألون يراك زي أبير مس لو مدما قويت هاي بارخ وبزح نجر نحل زي أبير كنا تسكبو نجر أي نقول له بنزل قوس زي أبير مس نسو مسواتي هاليلويا كبانا أملوكو كبانا مسكانا كبانا كأبلي كبوي هاليلويا هي مسكرنا تعنا زي أبير مسكن حنا هاليلويا هاليلويا بنحل فوق زي أبيهر مودة أتا خمزل لووك زي أبيهر مسكن ناي مزمور كزي خمزل لوو بنحل فوق إنك زي أبيهر تنسكدل لو هاليلويا لو ميك زي أبيهر هاليلويا لو ما تروات بنحل فوق لو مك نعخا نسكدل كالو لو من عخا نملخك كالونا هاليلويا وشتنا أبا خايف السسال لوك زي أبيهر هاليلويا
صورنا بقدمي خان دربي اللونا እግዚአብሔር هاليلويا مخنياتو نسخال على كل إخا هاليلويا لعل نجاراتنا لعل نحلفو لعل تين ما سقل كل زوجة سقلنا نجار لعل እግዚአብሔር كما خازبلين كاب نجاراتنا تعبي كاب كنتاتنا تعبي كاب تنحلفو نجار نعبي هاليلويا هاليلويا كاب تأبقون زلوا سبسانا زلوا يعبي كاب تبهل هاليلويا بسانا زلنا أملاح عبي خمون عبيك كلونا لعلنا بلك كلونا هاليلويا أنت تصلو تسمع هاليلويا كما خازبلين أنت تصلو تسمع كل سجانا وحق متسيء تباهي إمو نبغى نمسك لنا كسير نفسنا نعها تعبيك الله منفسنا بأخذ دس يبلونه بمدحن كنا نفس حلنا بس قبر كلنا مدحن حقوس لنا كسير لو مدم أفنانا بطلعتنا حقي لله كسير هاليلويا أب سفر طلعتنا مسكنا يسمع أب سفر طلعتنا إلتنا يسمع هاليلويا هاليلويا أبتم زخصنا زبل مسكنا يسمع هاليلويا أب تقابل لو دا أمنحكم زبلوا هاليلويا مسكنا يسمع أبنا حق بلا الله هاليلويا كاي بارك እግዚአብሔር ተናፍርና ከፊትና እግዚአብሔር ይባረክ አውቢልና እግዚአብሔር ነመስግነው ሃሌሉያ አፍና ይከፈት ሃሌሉያ ሃሌሉያ ሎሞ በዛም አንተ እዚያ በስተፈራለይ ከጽቅቅና ትመጽእ ሎሞ ግና አፍና ንኸፍታለና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ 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 ሎሞ ግና ይሉ ዳዊት ሃሌሉያ ጋራይ አብቶም ዝኸቡን ጸላእተይ كبكبلي እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ አብዱን ካን ከመስዋዕቲ በእልልታ በጽንቂ በቅድስና ከመቀርበልካ ኢሉ ሃሌሉያ ሎሚ ግና እግዚአብሔር ይመስገን ተማዓልት ሎሚ እግዚአብሔር ይባረክ ጽባህ አይኮነትን ሎሚ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሕጂ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ تعالى تجزيتي أي تحلفنا هاليلويا بمزمور غيرنا لعل نبلو بمسكنا غيرنا لعل نبلو هاليلويا نجزي أبير لعل كنبلو خلنا تلاقينا يوارد نجزي أبير لعل كنبلو خلنا كرك زي أبير يورد هاليلويا لعل نبلك هالونا جزي أبير لعل نبلك هالونا قويتا أنا لعلنا مسبلكو أقولنا ما يكسحوا إزبلك جزي أبير لعل نبلك هالونا هاليلويا we worship you Jesus we worship you hallelujah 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 أبي خاكسي أبي زمسلك يلن إكسيابي تبارك بيت هاليلويا راباشي كرابانا ما كلا رابانينا ما لرابوس هاليلويا هاليلويا نسو مسمت إلى تسامروي نسو مسمت أقول لك نقرنا عن سبيتي لو تززارة بكذلو نسو أنا إحجي أبي ريبار هاليلويا لو ما كمت أنا نتبزلنا تأمل أكلنا زلوا ودع أملاك يسوع هاليلويا ملس زلوا هاليلويا نبي ما نبتعك ما يمرق هاليلويا من ينلعن خديبنا من يسكر بحر خدلنا أي تبل قال أفكنا بلبحن قربا خيو تبعي تتعي كله هاليلويا እግዚአብሔር ቀረባና እዩ እግዚአብሔር ቀረባ እዩ እግዚአብሔር ቀረባ እዩ ሃሌሉያ ሃሌሉያ አነ ንሱ ኢልዋ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ቆምስ በላት ተሐንቂቃቶ ዝነበረት ሓዲጋቶ ያ ጎያ እግዚአብሔር ይባረክ ሎሞ ሆነልና እግዚአብሔር ይመስገን ተሰኪምናዮ ዝመጻና አርዑት ዝኾነና ዘበለ ወደ አምላክ ኢየሱስ ክጓነፈና ሃሌሉያ ዘቕነነና ዘበለ ሎሚ በጌታ በኢየሱስ ከምዕሊና ክስበር እሺ ኢየሱስ ጸልያለሁ ኦ ኢየሱስ ራባ ባባ ባባ ራባዲና ራባዲ ነምለኸካ እግዚአብሔር ነምለኸካ ኢየሱስ
إسرائيل تنبي بمسكنة هزبها تخبي عمالية إسرائيل تنبي بمسكنة هزبها تخبي مسكنة ينعمايون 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 أملمو ينعمايون أملمو ينعمايون إلتا ينعمايون إلتا ينعمايون إلتا ينعمايون إلتا ينعمايون أملمو ينعمايون أملمو ينعمايون هاليلويا يسوع تبارك هاليلويا مدر دما مسكانا كسي أبي هركت ملي أخذت تحفز بوتا زلوم مسكانا خايف لا لوم زبوتا زب قبر خايف لا لوم بفلطت خايف لا كسي أبي روي لوم بمقلات خايف لا تبي تزي هاليلويا أنا يفلت كن بربحك كسي أبي راب زلوق سعد بالله أمنا تفلت أنا ويا يسوع كريستوس أبا كم تونا موت أنا أيوه كسي أبي لوم يمرخب خننا هاليلويا أبيت صلوتي ما كحكس أمي ترى كتعرف اللوز لو مين هزبها بيت أتحكس مش أنا بلبها بحبس كمل كم تمرقه إلى ماري خمس حكس هو أبليس كاوش أنا بحبس كمل زلالة من الله لقيت هابي يسوع صلياتنا صلوتنا سلت سمعت مسكن مش أنا سلزلها تبارك هاليلويا يسوع ويدا زيابيرا ما أكلنا النومين زيابير أبزلو منفس زيابير بملأت ما أكلنا له هاليلويا مسانا كم زلو نحسبنا نك زيابير كنبارك وينا تحيال عبنا كركيرو الليو لنك زيابير يبارك يسوع
وردة ماري ونسر آيه اتحيا المرحوم
سكيروا نقول انت حيان عبدك كيرو ليو سكيروا نقول وردتي نتعابي مرت نسلام إلهي نتزغب لنور وسيدوار كميلو يهون اللو تنعطي لكير ويتايبان كميلو يهون اللو تنعطي لكير ويتايبان كميلو يهون اللو تنعطي لكير
ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ቃል ከንብቤና ወደም ነው መዲና ቃል አምላክ ከንብቤ እግዚአብሔር ዝፋኑ ኣብ ሰማይ ተቆሞ መንግስቱን ኣብ ልዕሊ ኩሉ ትገዛእ አቶም መላእክቱ ንድምጽ ቃሉ ተአዘዙ ንቃሉ ተፈጽሙ ቃላትን ስልጡናትን እግዚአብሔር ባረክዎ አቶም ሰራዊቱ ሁሉም አቶም ንፍቃድ አምላክ ተፈጽሙ አገልገልቱ እግዚአብሔር ባረክዎ ሁሉ ግብረታቱ ኣብ ሁሉ ስፍራ ግዝአቱ እግዚአብሔር ባረክዎ ነፍሴን እግዚአብሔር ባረኺ ሃሌሉያ አቤት እግዚአብሔር ተዛረቢና ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኣብ ሰማይ ኣብ ምድሪ ኣብ ልዕሊ ምድሪ ኣብ ትሕቲ ምድሪ ኣብ ኩሉ እግዚአብሔር ኢየሱስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ካብ ሎሚ ዘለዓለም ካብ ዝነበረን ዘሎን ዝመጽን ኩሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አሜን ሃሌሉያ ሃሌሉያ እቤትካ መወዳእታ ይብሉን ክብሪ ልዕልናኻ ኣይብጻሕን ፍጹም ደረቴ ኣልቦዩ ንግስነትካ በአእምሮ የዕብዮ ንስንታ ነብና ዝምሪና ሃሌሉያ ሃሌሉያ ቤትካ መወዳታ የብሎ ክብሪ ለዕልና ኣይብጻሕን ፍጹም ደረት ኣልቦይ ንግስነትካ በአእምሮ የዕብዮ ንስንካ ቤትካ መወዳታ የብሎ
Alleluia,
የለን ከማኻ ወጎይታይ አቦናኸይ የለን ከማኻ ኢየሱሰይ አምላኸይ የለን ከማኻ ወጎይታይ አቦናኸይ የለን ከማኻ ኢየሱሰይ አምላኸይ የለን ከማኻ ወጎይታይ አቦናኸይ የለን ከማኻ ኢየሱሰይ አደፋ የለን ከማኻ ኢየሱስ የለን ከማኻ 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 አደፋ የለን ከማኻ አቦስ የለን ከማኻ አደፋ የለን ከማኻ ኢየሱስ የለን ከማኻ አምላኸይ የለን ከማኻ ወጎይታይ አቦናኸይ የለን ከማኻ ኢየሱሰይ አምላኸይ የለን ከማኻ ወጎይታይ አቦናኸይ የለን ከማኻ ኢየሱሰይ አምላኸይ የለን ከማኻ ወጎይታይ አቦናኸይ የለን ከማኻ ኢየሱሰይ አደፋ የለን ከማኻ ኢየሱስ የለን ከማኻ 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 Oh
እግዚአብሔር አምላክና አዚና ንኽብረካን ምስግነካን አሎና ብዝንጎዚ ብጸጋኻ ከተጽግበና ስለዝፈተኻ ብምሕረትካ ስለዝበጻሕካና እግዚአብሔር አምላክና ክብሪ ሁሉ ንኣኻ ንበካ ኣሎና በዝረፍድ ዝናኣና ዘዳለኻዮ በረኸት ኣሎ ወእግዚአብሔር ከይተኸልከለ በረኸትካ ኣብዚ ቦታ እዚ ይደርጓሕ ወእግዚአብሔር አምላክና ሎሚ በኣኻ ተተንኪፍና ህይወትና ተለዊጡ ኣርሑትና ተሰቢሩ ማሰርትና ተፈቲሑ በሓርነት ካብዚ ቦታ እዚ ክንወፅእ ተጸናኒዕና ካብዚ ቦታ እዚ ክንወፅእ ንስኻ እግዚአብሔር ተዛሪብካና ውሽጥና በቃልካ መሊኡ ክንወፅእ እግዚአብሔር ጎይታ ሰራዊት እዚ ግዜ እዝን እዚ ቦታ እዝን ኩሉና ሓሊፍና ንህበካ ኣሎና ويتانا أملاخنا تمسجن بحق نسخ عبيخا مزنان مودادرتن يبلكان بأمر سب أيت بتصحنيخا وجزي أبير أملاخنا ناخا بسبب أمر وقت بتصح زي تخل أملاخ فلتكان أتكا جنزب كان تريد كان كنكون ناخا خنا مله أبرخنا ناخا سجدا وجي أبير أملاخ زعدا زعج أزي زعدل زي سلزهاب كنا تمسكن كاب دق سلمات زوسا كنا كاب ماسر تحتيات فتح كنا كاب سيولن كاب كننين زوسا كنا أملاخنا كبرن بكالونا سلمدحنا تمسكن سلزرغبنا يو نايزل ألم هيوت تمسكن كبر كلنا أخايخون جي أبير جد ما أملاخ معلت زنا أخان بكات تبارك معلتي تقدس معلتي قبرلنا وجزي بيرزا معلت زيافليت معلت قبرلنا خم كلن معلتات تقوس إيرات حلف معلت تراي تخون معلت بركتنا تخون معلت فوسنا تخون معلت متصننا عنا تخون معلت متكالنا تخون معلت مهناتنا تخون معلت موراسنا تخون حطنا ملس رخيبو ملس نقبل الله خباخا معلتنا تخون جابير أملاخنا كل خبرنا خان بكا سناسل زلخا تمسكن بوداسي بمزمور بأملخو خنملخكا تنيحنا حجد ما قويتا أنه قبت ذهب كاننا مغيلنا بمهاب بعشرنا بمناي فتاوهي بنان بموبعنا كنملخكا تقربنا لنا نخلو أملخونا كم عش التاجر كهت قبلوا نصلي كل خبرنا أخايخون باسم يسوع آمين خبرن قويتا كلكم قدسان أبيت እግዚአብሔር አባጽ ወድዘለኹም እግዚአብሔር ይባርክኩም እንኳ ዓብዳሓን أبيت أملاخ መጻኩም ኣብ መስመር ትከታተሉና ዘለኹም ድማ እግዚአብሔር ኣብ ዘለኹምሞ يبارككم كسعن ود تقاتلونا متيكم مسانا ما أكلنا خونكم كتملو خدما نعدم مليسنا مالتي كبرنا أملاخ يخون زمعلت زياق زيابهير زقبرا معلتيا بآن التحقوس بهون يبلنا زمعلت زياق زيابهير زقبرا معلتينا أنا توهبت معلتي أمو أملاخنا كبري نهبوك زيابهير يبارك قدمي أبت متن بهتا محلافي نتي أبتقاخم زرلو خم تخل جزين قبرو نعخا أبيت እግዚአብሔር بمرأي حقوس إلى الله إلكم تبو غيركم نتا أبقونكم زرلو سب سلام بلو بين خوف زبالخا نتا قدمي زرلو يا بدحري زرلو نعخا أبز بمرأي حقوس إلى الله إلنا سلام نبهال كلهم انكم عبد حنا بيت እግዚአብሔር መጻኩም እግዚአብሔር ይመስገን አሜን ወይታ ይባረክ ሓደ መተን ባህታ ምስበልኩ ናብ ቃል እግዚአብሔር ክንከይዲና ሓንቲ ደብዳቤ ካብ ሱዳን ዘሎ ናይ ተስፋ ኤርትራ ትምህርት ቤት ሰዲዶምልና አለው ናይ ምስጋና ደብዳቤ ንመድሃኒ ዓለም ቤተ ክርስቲያን مالتي كلنا خنسمعها اتي እግዚአብሔር ዝገብሮ ዘሎ ሰሚዕና خنحقوس ناملاخ خنا مسغنو منتي مسكرم سبتمبر 5 2021 ዓመተ ምህረት ይተጻሒፉ
نابز خبركم بقويتا حواتنا مداني علم وانجيلاويت بيت كريستيان إرتراويان مينسوتا تأجان سلامن قويتانا يسوس كريستوس مساقاتكم يقون أما عالتاو قعزوكم لما أسالتون عاوتن كهبوكم نمنه كتسيلنا سلتي أب السودان زلونا نا إرتراويان سدتنياتات قولعو بيت تمرتن حكمنان إلكم زلاخكم لنا حاجس بتحنا الله يغني لنا تعيون أي كلاتنا سلزخونة الزينة نمسجن زاجيت كسع كلتا شح زخونو قلعو كمو أله صانات كسع 10 كفلي يمهارو الله الشعات تمهارو دما بيت تمرتي إنها تخفل لهم نابناي سودان يونيفرسيتي آتيوم يمهارو الله كبرنا أملاك يكون أزيو زقرمي እግዚአብሔር ዝገብሮ ዘሎ እቶም 57 መምሃራን 62 ዝኾኑ ሙሉእ ግዚኦም ዝሰርሑ ሰራሕተኛታት ኣለው 62 ሰራሕተኛታት ኣለዎ ማለት እዩ እቶም 57 መምሃራን ክኾኑ ከለው እቶም 5 ከዓ ናይቲ ክሊኒክ ናይ ፋይናንስን ጽሬትን ሰራሕተኛታት ከምኡን ዘብዐኛታት እዮም ክብርና ኣምላኽ ይኹን እግዚአብሔር ንኹሉ ተግባራ ዳውኩም ኣብዚሑን ዓዚዙን ይባረክኩም ቃል እግዚአብሔር ድማ እንተዘይ ተጸላአናስ ብግዚኡ ክንዓጽዲና እሞን ሰናይ ግብሪ ኣይንሰልኪ ይብል እሞ እዚ ዕማም እዚ ብዘይናትኩም ጸሎትን ህያብን ኣብ ምዕራፉ ኾነብጽሖ ስለዘይ ንኽእል ከይሰልከኹም ሓገዝኩም ክትቅጽልዎ ንላቦ እግዚአብሔር ይባረክኩም ኢሎም ደብዳቤ ሰይድም ኣለዎ ክብርና ኣምላኽ ይኹን ምስጋና ንእግዚአብሔር ይግብኦ እቲ ውህብተና ኣዝዩ ብዙሕ ኣይኮነን ኣዝዩ ሒደት እዩ በቲ ውህብተና ብጣዕሚ ሒደት እዩ ምስቲ ዕማም ዝዕመም ዘሎ ክንውስኸሉ ኣብ ዝምፅእ ናዕበናዮ ክንከይድ ተስፋ ይገብር أزي زحجوزني التمرت تماهيرهم هاي سكول وديهم سي عندنا بيونيفرسيتي آتيهم كأخم مهارو مخالهم أبسدت ناس زيابير كم زي حدا قلنا زيابير مسانا خمزلو أما أكلنا خمزلو يعي خمزلو مسكر يمو كبرنا أملاق يخون كابز زعاب ببزحون زيابير كجبري آمين أتاقعوا تبوغيكم أتاقعوا لنقويتا كبرنا قويتا قال بزح نجارات زجبر الله أم مدرخ وصينا خن الزارب ولو زين خال بزح نجارات زجبر سلزلو أملاخنا الزينة هنا نمسجنه قويتا يبارك تأكيد كاخت عيي يصبو بحاد نخون أين فلاله فللينا نقدفو تزفلالينا نجر أو قد بالناس بتحادث قبرنا نجر عتيبنا زين عيي النبل دقاقيبنا نزيو كنحبر كلنا حيلنا يبرتع كنحبر كلنا الريسورسنا هنا يبرتعي بزح نجر بحبرت كجبر زكال الله لذي كاب حبرت عين رحا أب حبرت نقطه بسلسته زخرة رقمت أي بتأسني ناي سلسته سب مسكر تصنعيو حالة طوان كاجن أي كالني لذي بحبرت كوينا لبنا أبو غيرنا لبنا أبتعيو غيرنا كنساتف حدا قبل يفتوك سحجي سلز قبركم مو ساعات لذهابكم مو هياباتكم لما እግዚአብሔር أبزحون عزيزون يبارككم كبرنا أملاك يخون كلمة بعدها أب أكتوبر 14 10 ناحات كونفرنس له كاين رسع تناحات تكون كنت دالو أسم بدما شعوع على 10 بحنسا حبيرنا لأملاخنا خنملخون قال أملاخون كنسمعينا مالتي لو مدرار قويتال لنا قال زي أبتحتي فيلوشيب نقبرلو أدارش موعي تبالاشينا مزحالة رايو كسرح سانيحو مالتي هنا أملاخ ردينا كنلوطو إلنا نحو حاسبنا لنا already أبصراح كوينو دارقا أمودة قصيو زخيط زلو
أتي وصائي نتمحدسي مالتي ندقنان أب تحت خوينا نقلقللو بوتا كرمتي متص سلازلو موعي خلو ناي قدن سلازغونه وصائيو كساع 17 شح زوسد يخوين زلو طبعا من أنا العلي كونن نخولوينا إلنا نقبرو زلنا سلازي كل خاتكم حاضر أخبلكم دلي أبلبكم زلو زخونه عينت نيشتي زي بحال كل أبلبكم زلو زيابير زهابكم بتحجزنا حاضر يبل حاونا أخليلو قالو نتنقر زوافرو زلو نسيو اتسرحوا انت جميريو كن حالفو ينخلنينا ناي قدن كدليناي كرمتي متص سلازلو نتهنصاون بزي زحل انت خوينو يبالاشو سلازغونه كنعريو قديتاي مالتي اذا كل لغاتكم ايدي ايدكا كتبلو عقمكم كتقبروا حضرا كبلكم يفتو كبرنا املاح يخون امين هذا اسقلكم فريحكم ماريهم هلا كمان كنقبرينا جنا انتايلنا نزمرينا مش جنا كتسرحيخا طيب دنكن مستنكرن كتقبريخا جنا دنكن مستنكرن كقبري يشتي زي يكون عبي حلمن عبرائن يزرلنا ترايتاتنا غسيلنا ببحاله كنكافلكم إنامو نقبروينا يكالناي عقمناي نقبروينا كبرنا أملاق يقول قال إذا ساعتنا 10 تجمر برنامجنا بعلاقاتكم 10 فرعان غيركم مالكم 10 تجمرنا الناس بعلاقاتكم 10 فرعان مزمران بقى ابزيا كصبيو ساعات شعت جميرهم ابزيا قالوا 10 تداليو مالو ግን ሰብ የለን ሰዓት 10 قدم ጽቡቕ ነርና ሕጅና ኸድና እንድሕሪት ናኸድና ፈረቓን በፂሓላ ናኸድና 11 ከነብፅሓይና ፋዱስ እንገብራይና ከምዚ ካይዳና ዝሪኦ ዘለኹ ማለት እዩ ስለዚ ሰዓት 10 ያ ትጅምር ሰዓት 10 ስለዚ ሰዓት 10 ኩላህና ኣብዚ መፅና ፋዱስ ከዓ ትውዳእ ፋዱስ ከዓ ክንውድእና እሞ በዚያ ሓደራ ክብለኩም ይደሊ زلنا متن بحثا وديه عامتاو أخيبا ناي محبر كريستوس أب سبتمبر 29 كجمري سقع أكتوبر 4 زخيد أقل قلوت الله لذا أبزمت زلو ويكند أتوم شماغلتات يلنان نبتي أخيبا نساتف كنكيدينا مالتيو أخيبا عمت زكايدي وكل محبرات تراخيبا بزعبا زلو هلوي كنتاتن بزعبا زمت رأن النزات هلو جزي نحد حدنا نمخاخر هلو جزي مالتي كبرن قويتا لذي أنا دانيال يوسف سيراك بحنسا هنا خنكيد اجزياب هرمسانا كخون فرزر لو عيو عينا خنمت مسكر صبو مسكر حيزنا خنمص كتصليلنا اب قدميت كنمصينا مو ابيل يوسف غايم قدميت كتمصيها كتصليلنا كلنا حافلنا كتصليلنا حتىكم يدلي حافلنا تصليلنا حفلوكم كابسلخمو هللويا كلنا بصلوت منفس كوينا داونا نابل عليهم زرقحنا እግዚአብሔር صلوت دسمعيو صلينا خنفانوم كلنا ابل عليهم زخون ነገር ስለዘሎ صلوت صادق بግብራ ተስልጥያ ይልዋለሞ እግዚአብሔር ምስኦም ክኸውን እግዚአብሔር ኩሉ ትኽእል አምላኽ በሰዓት እዚ እንሆ ባሮትካ ኣብ ቅድሚኻ ኣለዎሞኒ እግዚአብሔር አምላኽ ማሕበርካ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ብሓደ ልብ ኮይና እግዚአብሔር አምላኽ
قبل اليوم صلوت እግዚአብሔር ጎይታ ሰራዊት ትጽልላም እግዚአብሔር ጸሎት ማህበርካ خሰምዕ በሰዓት እዚ ንጽልይ ኣለና እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሙጾኦምን ምእተዋዎምን ባኻ ክኾኑ እግዚአብሔር እግሮም ኣብ ዝረገጽዎ ቦታ ሁሉ ንፍረ ክትገብሮም እግዚአብሔር ጎይታ ሰራዊት ፍሉይ ዝኾነ ተኣምራትን ትእምርትን እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣብ ማእከሎም ክትገብር مخادم እግዚአብሔር ጎይታ ሰራዊት ንፍረ ክኸውን በኢየሱስ ክርስቶስ ስም ባሮትካ ኣብ ቅድሜኻ እግዚአብሔር እሕልፍና ንህባለና ሓቢሮም ምስተኣከቡ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ካብ ባሮትካ ዝወጽእ ቃል ጥበብ ክኸውን እግዚአብሔር ጎይታ ሰራዊት ናካ ዝኾነ ሓሳብ ክኸውን ኣብ ማእከሎም ከዓ ለውጢ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ንወለዶታት ዝኸውን እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከተፈልፍል ቃል ጥበብ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ናወፀ ኣብ ምስኦም ዘለው ሕዋት ኩሎም ከተናኸፍ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ዘደንቕ ዝኾነ እግዚአብሔር ኣምላኽ ሓሳብካ ኣብ ማእከሎም ክትፍጽም በዚ ሰዓት እዚ በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልይ ኣለና እግዚአብሔር ጎይታ ሰራዊት ስራሕካ በኃይልን በኽእለትን ከም ዘይኮነ ቃልካ ነጊርና ኣሎ በመንፈስ ኢልካ እናለኸም እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣብ ቅድሚኦም ደው ዝብል ኣኽራናት እግዚአብሔር ካባኻ ዘይኮነ ሁሉ በኢየሱስ ክርስቶስ ስም ጎልጓል ይኹን ንብላለና እግዚአብሔር ጎይታ ሰራዊት እንሆ እግዚአብሔር ኣብታ ኣኺባቲ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ዝጋዓ በሃገርና ኸይዱ ድሰፍሕ ሓሳብ ከተፈልፍል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣብ ማእከል ባሮትካ ንጽልይ ኣለና እግዚአብሔር ጎይታ ሰራዊት እንሆ ኣኺቦኦም እግዚአብሔር ጎይታ ሰራዊት ካብ ካልእ ግዜ ኣዝዩ ዝተፈለየ ኣኺባ ክኸውን ንጽልይ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይ ኣብ ልዕሊኦም ክኽፈት እግዚአብሔር ጎይታ ሰራዊት زي قال نجار مخلكال حسابك قبل اليوم كزنب حسابك مزنب እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከብቆለን ከፍርን እግዚአብሔር ጎይታ ሰራዊት ፍሉይ ዝኾነ ሰማያዊ ነጸብራቕ እግዚአብሔር ኣምላኽ ኣብ ዝርኦም ኩሉ ኸንጸባርቕ ኣብ ውሽጦም እግዚአብሔር ፍሉይ ዝኾነ ምስርሳር መንፈሳዊ ምንቕቓሕ ክኸውን ቅድሚ ሕጂ እግዚአብሔር ዘይተቐልዐ ነገር እግዚአብሔር ዘይተኸፍተ ነገር ዒላታት ክትከፍት እግዚአብሔር ጎይታ ሰራዊት እንሆ ኣብቲ ዒላታት እግዚአብሔር ኣምላኽ ዝፈስስ ማያት ኩሉ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ንብዙሕ ገጽ ምድሪ እግዚአብሔር ኣምላኽ ዘስቲ ወሓይዝ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ንኽፍልፍል እሞ እግዚአብሔር ኣምላኽ ፍሉይ ዝኾነ ሓሳብካ እግዚአብሔር ካብ ማእከሎም ናፈሰሰ ክኸይድ ጎይታ ንጽልይ ኣለና ያው እግዚአብሔር ቃላቶም ኩሉ ኣብ መሬት ዝወድቕ ኣይኹን رزنت زلون سماوي حساب زلون قالات كخون بإيسوس كريستوس سم እግዚአብሔር ጎይታ ሰራዊት ካብ ቃልካ እግዚአብሔር ኣምላኽ ከይወጹ ቃልካ ጥራሕ ክዛረቡ በኢየሱስ ክርስቶስ ስም ናባኻ እግዚአብሔር ንዕቁቦም ኣለና ያው እግዚአብሔር እንሆ ከምቲ ምስ ሙሴ ዝነበርካ ዘመኖም ኩሉ እግዚአብሔር ጎይታ ሰራዊት كل نجار سلطلك خون يدبلك إياسو እግዚአብሔር أملاخ كاب قالكان يمان وين صقام كيوصو እግዚአብሔር كل جزية قالك خاستنتونون እግዚአብሔር ጎይታ ሰራዊት ንጽልይ ኣለና እግዚአብሔር أملاخ በሰዓዚን ማሕበርካ ስለድሰማዓካ خبر كلن عኻ ይኹን ባሮትካውን እግዚአብሔር አብኢድካ ስለዝቀረጽካዮም ስለዝወቀጥካዮም ነመስግነካ موچومن متاومن باخاس لزخونه تمسكن بيسوع كريستوس سم كبر كل نسخه وسدو امين كبرنا املا يا بيري بارك قصيلو زلو غزي قال املا نسمعلو كخونيو لو معلتي ملختنيا خوينو قال حيزلنا زمصحونا يوحنس تولده جون نقدمي تتمتسي خاز بوتا زنا خان منفس قدسن وبي እግዚአብሔር ይባረክ ولانا حفلنا حدا اواج كنوجينا تاخل غزي نوجا مصحف قدسنا حفابيلنا هاليلويا عفوا يورن እግዚአብሔር ይሁን كلنا بحنسا كوينا زي مصحف قدس زي ناتيو تتعبو تصحيف زلو كله جنا قال
أملاخ كم زخونة بملو لبي يا أمنوي آمين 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 ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ዘላለም ጎይታዩ ክብር ሁሉ ንሱ ይሰዶ መዘምራን ከመስገን ከሐልፍ አይደለም ብውልቀይ ይባረክ በትናታትኩም መዝሙር ልበይ አገልግሎትኩም ይስፍሕ አገልግሎትኩም ይባረክ حدش مزمور يهابكم كل جزء تباركوا حلاوينا أيدكسن أيتخسن إيو إذن رؤوس بس ترى كمان مودة أنا خالد زاد لنا نجاريلن إذا خزمور واتسنحو عبد سبكتي حلاوينا أيدكسن أيتخسن أو نتأممن السوس أجعناي كلن بخلن زخانلنا يسوع كريستوس حلاوينا زي دكس زي تغس كل جزء أبغننا أبرهوا مسانا أبشجر مسانا أبسببا مسانا أفتنا مسانا أبتعنا مسانا أبحمام مسانا is always with us. Amaniel تباهيلي Amaniel كبرنا عيخون كل جزء مسانا زي دكس زي تخس كبرين السمو يخون أعنتي ناب آخران العل الله رديتي كابيز مسأني رديتي سي خابت السماين مدرين زغبر اغزابير املاح يزمصني نسو نغري كلياتا نغرخات بزلا نغري ايسناخلن حلاوي ايدقسن انه اتي زحلوني ايتخسن ايدقسن ايو اغزابير حلاوي ايو እግዚአብሔር አብ የማነይቲ ኢደይ ጽላለይ እዩ ፀሓይ ብመዓልቲ ወርሕውን ብለይቲ ኣይክወቕዓንን እዩ እግዚአብሔር ካብ እክይ ዘበለ ክሕልወኒ ንነፍሰይ ክሕልዋ እዩ እግዚአብሔር ካብ ሕጂ ንዘለዓለም ምውፅአይን ምእታወይን ክሕሉ እዩ እግዚአብሔር ካብ ሕጂ ንዘለዓለም ምውፃእናን ምእታውናን ክሕሉ እዩ ንኹልና ብኡ ንኣምን ንእግዚአብሔር ንፈርህ በቲ መገዱ እንመላለስ ብቕንዕና እንመላለስ ካብ ሕጂ ንዘለዓለም ምውፃእናን ምእታውናን ክሕሉ እዩ እግዚአብሔር አምላክ ዝተመስገነ ይኹን ክብሪ ሁሉ ንሱ ይውሰዶ አሜን እቲ ሰዓትና እናኸደ ስለ ዝኾነ እምበር ብዙሕ እግዚአብሔር አመስግንካስ ኣይፀግቦን ኢኻ ኣይፅገብን እዩ ግን ፓስተር አንቶይ እንታይ ኢልና ክንደ 10 መፅስ 10 ፈርዓን ጌርና ያለና እታ ሰዓት ካበይና ንቆርብም ዘለና ብዙሕ በረኸት እዩ ዝጎድለና ማለት እዩ እንድሕር ዳ ተቋራሚሙ ሰዓትሲ ብዙሕ ነገራት ክሓልፈና ክእል እዩ ስለዚ እንታይ ክብል ደልየ ቁሩብ ግዜ ድማ ኣነ ውስጥ ተበልኩሲ كم تأمس أنا عندي دخون مالتيو مالت أي تحزلي ويكا تعجسني من بالي قديمنا نتنمس كلنا جر ودينا كسايم جبران يرنا سلازي أبتار إسنا يباستر أبساعتنا نراقب أنا رئيسي أبساعتي يركبني جن أبساعتي يركب في الدنيا دير حج مالتي إذا أبي رام الله زتمسجني يخون نايلومي ما بقسي صحفي ما ويكا تمرتي نزي نلومي عدالي زلوغ مالتيو أب
قداماي ملእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንጦስ ምዕራፍ 10 ተኣውራ ደልየ ዘለኹ ጥቕቲ 10:2-13 ብሓንሳብ እየን ዘለዋ መስለኒ ካብ 12-13 ንሳኸን ብባኤ ስለዚ እቲ ደው ኢሉ ዘሎ ዝመስሎ ከይወድቕ ይጠንቀቕ ሰብ ክፀሮ ዘይኽእል ፈተና ኣይበፅሓኩምን ኣምላኽ እሙን እዩ እሞ ምስቲ ፈተናኹም ምፅዋሩ ምንቲ ክትክእሉስ መውፅኢ ገይሩልኩም ኣሎ ካብ ዓቕምኹም ንላዕሊ ክትፍተኑ ኣይሓድገኩምን እዩ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን እቲ ደው ኢሉ ዘሎ ዝመስሎስ እንታይ ይብለና ኣሎ ከይወድቕ ይጠንቀቕ ጉዳእካ ኣሎ ማለት እዩ ስለዚ ተጠንቂቕና ደው ኢሉ ዘሎ ከይወድቕ ይጠንቀቕ ብፈተና ተፈቲና ክንወድቕ ንኽእል ኢና ግን ክንገብሮ ዝግባአና ነገራት ኣሎ በቲ ፈተና መታን ከይንወድቕሲ እንታይ ኢና ንገብር ጥንቃቄ ክድልየና እዩ ማለት እዩ ፈተና ክበሃል ከሎ ክልተ ዓይነት ኣሎ ክልተ ዓይነት ኣብቲ ናይ እንግሊሽ ትራያል ቴምፕቴሽን ዝበሃል ትራያል ኤንድ ቴምፕቴሽን ትራያል ሓደ ዓይነት ኣሎ ትራያል ንሕና መብዛሕትኡ ግዜ መስለኒ ኩሉ ፈተና ኢና ንብሎ ፈተና ሰብ ተሓሚሙ ዋላ ፈተና ንብሎ በዚኣ ዝተፈቲኑ ስራሕ እንተስኢሉ በዚኣ ዝተፈቲኑ ኣሎ ንብል ወይ ስደት ተበፂሕዎ ብእምነቱ ተሰሰሪዱ ፈተና በፂሓቶ ንብል እዚ ትራያል መፈተኒና ማለት ሲ ዝፍትሸና ነቲ እምነትና ዝፍትሽ ነገር እዩ ነቲ እምነትና ዝፍትሽ ነገር ካባና ዝብገዝ ዘይኮነስ ብደገ ዝመፀና እዩ ብእምነትና ክንስደድ ንኽእል ካልእ እውን ነገራት ክበፅሓና ይኽእል ካብ ዓቕምና ቁፅፅር ወፃኢ ናህና ፍቓድ ዘይሓትት ይታ ክትሓምም ትደሊ ኢልኻ ዝብለና የለን ናሕመም እንዳለ ውሽጠይሳ ኣይደፋእንን እዩ ስለዚ እቲ መከራ ብደገ ዝመፅእ ንሱ እዩ እቲ ትራያል ኢልዎ ዘሎ ግን ኩሉ ግዜ ኣብዚ ትራያል እግዚኣብሔር ኣምላኽ እሙን እዩ ኩሉ ግዜ ምሳና እዩ ኣብቲ መከራናን ኣብቲ ስደትናን ኣብ ኩሉ ነገርናን ኩሉ ግዜ ምሳና እዩ ንኩሉ ድማ ይቆፃፀር ስለዚ ካብቲ ፈተናና ንክንወፅእ እውን ይድግፈና እስከ ክወጥቁ ስቂለ ክሪኦም ኣይኮነን ኢሉ ዝዕዘበና ክሕግዘና እዩ ምሳና ኣብ ጎድና ጥጠው ንብል ሓንቲስ ንድለዮ ዳኣ ንዑ እምበር ሓንቲስ ሓግዘኒ ዳኣ ንበሎ እምበር ሂቡና ከዓ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ኣለና we have the power ብኢየሱስ ስም ተልና ንእምነት ንሩስ ዓብ ነገር እዩ ኣብ ውሽጥና መንፈስ ቅዱስ ኣለና ሓይሊ መንፈስ ቅዱስ ኣለና ንዑ ክንጥቀመሉ ንዑ ተጠቂምና ከነብሎ ንኽእልና ማለት እዩ ሓራ እቲ ካልኣይ ቴምፕቴሽን ግን ካበያ ትመፅእ ካብ ልብና እያ ካብ ውሽጥና እያ በቲ ትምፃእ ብሰይጣን ትምፃእ ዋላ ብናይ ዓለም ሲስተም ትምፃእ ግን ናህና ፍቓድ ተሓቲት እያ ዋላ ሰይጣን ክፍትነካ ከሎ ኢየሱስ ክርስቶስ ፈቲኑ ወደ ሰይጣን ሓቂ ኣብቲ ምድረ በዳ ምስ ከደ ኣብ ጾም ግዜ ብምንታይ ይመፂዎ ኣብ ጾም ግዜ እዩ ነይሩ ጥሜት ኣሎ ይጠሚ እዩ ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ እዩ ጥሜት ይስምዕ እዩ ስለዚ ዲያብሎስ ነዚ ስለ ዝፈለጠ እዚ ሕምባሻስ እዚ እምንስ ናብ ሕምባሻ ለውጦ ኢልዎ እዚ ውሳኔ እዚ ናይ ኢየሱስ ክርስቶስ ውሳኔ ብቃል ኣምላኽ ግን ስዒርዎ ስለዚ ኩሉ ግዜ እዛ ፈተና እዚኣ ካበያ ምንጫ እንታይ እዩ ማለት እዩ ናትና ውሳኔ እዩ ብዝመፀት ትምፃእ ስለዚ ምሳ ቀዲምና ዝርአና ወይ ከዓ ምስ ትራያል ክትነፃፀር ከላ እዛ ዓይነት ፈተና እዚኣ እንታይ ውሽጣዊት ክንብላ ንኽእል ኢና ካብ ውሽጥና ትነቅል ናህና ፍቓድ እትሓትት ሰባት በቲ ዝሓስብዎን ዝምነይዎን ንምርካቡ ድማ ሃረር ዝብሎን ነገር ይፍተኑ ኣብ ውሽጥና እንተናሓስቦን ንመነዮን ሃረር ንብሎ እንተዳልዩ ብኡስ ንፍተን ኢና
يفتن أو وشتنا تدا اللي سمالي كباب الناس جنزب ناي مركاب كتور دليت زلوه هنفنف بالمس جنزب تزير خف كس الوقع خساي زخون سب زخون بمتى يفتن المسرع نكسر يفتن أفتى جنزب اندحريو وا جنزب الله زي أبازي أسي يلو خمس يا حساب خمس أي مخناسو دليت هوشت اللوه كويات من جمالتي قالوا إنكمو عندما تزت متسب دحر خيرها إذا سناتي تزخون إذا استزرخون دحر زلو خينو حد ما عاد خقوطي بتفتنات قدري إذا فتنا زلز مارتاي كابسب نفسه بيفعل على مالتي كابسب نفسه يفعل عليه كم دليت نايتسب نايسبات دليت انتمنيت نستفعل عليه سلزغنه زعينة تمتيشن ويك زعينة فتنا زغا زستفعل عليه لابنت نتبي ناي جنزب فتوى زلوا سب بجنزب يمصو بجنزب يفتن ناي كلا عينة فتوى زلوا قابت يزلوا فتوى كا مصي خيل سلازي زستفعل عليه أبي يعقوب عرف حاده خمس زبل صحف الله عرف حاده 10 3 10 5 تزلوا أملاك سيب أكوي أي فتنين بعلون حد أكوي أي فتنين يوم حد أكوي مستفتن إجزابير فتنين أيبل نفس وقف جنا يردحر نفس وقف جنا بجزاء تمنيتو تسحبون تحبيلون يزفتن بجزاء تمنيتو إذا أنت يزرعنا بتمنيتو ناي سبات تمنيت كأز تفعل عليه سلز استميتيشن تفعل عليه ناي كلها هنا هذا عينك خونا يكيلني أبانا زبقس لزخانة سلازي إذا فتنا زي كم تايز مس إلنا خنت تقالون خيل كاب دخامنا لا تزلنا دخام يزمس أنا بثي دخم قلنا يزمس أنا إذا عينت فتنا زي ما يسميتيشن بسلسة من قد دخمت خيل سلسة من قدي حدا بجزء أدليتنا بعلنا نقول نقارله كلاي كاب ديابلوس كاي فتنيو قدمنا وانت بيلنا نيرنا شعو منفس نيسوس بديابلوس نخفتنا برها او صويب لنا سلازي ديابلوس يفتني مالتي ديابلوس يفتني هذا اكزامبل مالتي زي قال دما زينا عالم سيستم نقول عالم زل اسرار حثات اش خاي فتننا اب عالم سي بزح كورابشن الله متففا الله حق وقعد كاناي مخاد نقرات الله انتاي بلنا شيء اسكوي اواهج زغانه اسكوي مالت شيطان نزغل زواهدو نزنا عالم سيستم شيطان جزاء عالم زياي كل سيستم ادما ناتو قال املاح انتاي بلنا كاب املاح مخنا بزل عالمون جانس تقول الله بزل عالمون انتايا بتأكوي تتحيزام هلاوا نفلت إنا يبقى قدما يوانس عرف حموش 10 تشعات سلازي انتاي خصم ردلي دلقو بزل عالمون بتأكوي تتحيزام هلاوا نفلت إنا سلازي ازون فتنا يخونا النايم على تينا عالم سيستم سلازي نلو من بارك نزرارب له دلي دلقو بس قدامي زي كونس بزا خاليتي بزا تمتيشن نبلا زلنا أباينا أتوكرنا نزارب أباينا أتوكرنا نزارب أبزا تمتيشن كم تقدم بيلنا زنبنا يو قرنطس معرف 10 تزلو سلازي إلي جمر سلازي تداوي إلي زلوس أي ودق يتنقق نابل يزقص سلازي إلي سلامتاي سلازي إلي زلوس سلازي انت تبايلي سي قالنا قرال بقدميو كمزن سلازخونه سلازي نسخاتكم كاخم وخيتخونو خمزي يبلنا زلو بقدمي نغير نتاي زخونه بقدمي زخونه نتاي تدالنا نامك اكزامبل ناي اسرائيلاويان يزطقساو حجي ابتي معرف 10 تخب قصر حدا جلو ندحر جميرنا بينايو اسرائيلاويان سي مس املاح يوصيون كاب غبسي مسؤم ينيرو بقى مسؤم ينيرو
أبتي كيد جناب ناخدو خلو انتاي كوينام بناتهم دليتات كخد جميرهم نابطاوتات كخد جميرهم كعزمزمو جميرهم وزته كومو سلازخنا انتاي جيروهم تقطعون دي تقطعون تقطعهم طفيهم افت براخه بزحات او ميتهم يم اسران سلسن شعب حدا غزي ساي زخونو له الله سلازي زبل زلو نزي سلازي إذا خمزلو فليتنا نحنا خا نتطنقق دو نبل أفس مقيمين يزلنا دو نبل نتنقق خمزلنا مالتي بكل مداي نتنقق بكل مداي نتقف نطيلنا بقليل نعمل بإن رئيو نتنقق لأن حسبه يمكن تنكر اسمع له سلازي بكل ما رايك تنكر كم زلنا قدم سعادة مزمر نيرنا اشتغل لنا قولعو إذا بتريون بتسمعون تبس أزخاخيراتني I don't know أبرهتي تفلت يدخلنا قدم مزامر يلا ملا إن شاء الله أبيت مرتي قدامك في الخلايك في الخلنا تنقق آذان بتسمعه عبوي كابل علي يتأمتنا تحتي تنقق آذان بتسمعه تنقق عندي بتريئه عبوي كابل علي يتأمتنا تحتي تنقق عندي بتريئه تنقق أداو بتسرحه عبوي كابل علي يتمتنا بتحدي تنقق أداو بتقبره تنقق أقار بتخدأه عبوي كابل علي يتمتنا بتحدي تنقق أقار بتخدأه سلازي خاب كل خنتنقق لنا بأقار نادي بأداو نادي بأف نادي بعين نادي بأذن نادي كل خنتنقق تنققات نكون كافت مسمرنا كاين واتس طيب مقد خرجتنا قف حدا صبابيا قس الكارق إلكا تخيل هدي إلكا لا تصفع خامس مسن كيدا يتخيليخا نو أبقفح مقد خند لا كان عند ركحت كي تخيليخا زي أجن صبابيا يدعريت لحن دالك تخيل يكونتن يمان نسأقام داري إخا تخيل يكونتن أبيدا your focus forward ناب كريستوس لا تصباب مقد بجي أسكت أنا باخت كيد لا تصباب من قد زي أون لمستي يكونتن أبر اسم صبابها لمستي يكونتن حرفافيا بزح قباتن كراكونشي زخنا بمحارنيا كراكونشي زبال حرفاف كوكاح زخنا من قدي هلواي خيل نتنقق خاغنا افت فوكاس افت خوينو نعاود دايب لنا له مالك صبابيا نابزي تلنا شلويا نابزي تلناها فاتيا سلاز بزق قد خرستنا اسعنا خنحزا زخوينو كن املاح كل غزي انتايو ابغدنا نايو بيننا يكوننا وصنا زي نزا صباب من قدسي بيننا يكون بحيلنا بخيلتنا يكونن باور ناتو تناي منفس قدوس حيلي زساغرنا እሱ ብዝህበና ሓይልን ጸጋን ኢና በዛ ጸባብ መንገዲ ክንከይድ እንኽእል ኣምላኽ ክንወድቕ ኣይኮነን ጽበየና እስኪ ሓልፋ ዲዛ መንገዲ ዲዛ እስኪ ይኮን እንድርየና ኣይኮነን ሰብ ኮሚና ንርኢ ኮሚና ነብል በዚኣ ኸይዳሉ ዋዕ እስኪ ክርየ ይብል ሰብ እግዚአብሔር ግን ከምኡ ይኮነን በኣኽ ንመላለስ ከለና حيلي يبنا كاين ودق يدقفنا كاين ودق يدقفنا كورين سمو يخون
ስለዚህ ንኩሉ ፈተና ነቲ ዝመፀና ፈተና ብሓይሊ መንፈስ ቅዱስ ተቃዊምና ክንሓልፎ ንኽእል ኢና ብዓይና ዝርአናዮ ፈተና እንተደኣ ኮይንና ኣብ ውሽጥና ከኣቱ እንድሕር ጀሚሩ ብሓይሊ መንፈስ ቅዱስ ገሲፅና ከነጥፍኦ ንኽእል ኢና እዚ ሓሳባት እዚ ካባይ ንቐለለይ በኢየሱስ ስም ዝበሃል እምበር ኣብዚ እዩ ኣነ ብዙሕ ግዜ ሰምዐ በኢየሱስ ስም ክብል ሰብ ብዙሕ ግዜ ሰምዐ ሓደ ግዜ ኣብ ዘይከውን እንዲ ዝብል ዘሎ ክትብል ትኽእል ኢኻ ዋላ ፅቡቕ ነገር ርኢ ዋላ መሓዝኣ ወይ ገለ መፅእ በኢየሱስ ስም ትብል ኦኬ ድሓን ይበሃል ፅቡቕ ኸውን ግን ኣውራ ኣበይ ክበሃል ዘለዎ ኣብ ከምዚ ገለ ክፉእ ነገር ኣበኻ መፅኡስ ካባይ ይርሐቐለይ እዚ ትብል ከለኻ ኢየሱስ ስም እዚ ነገር እዚ ካባይ ይርሐቕ ነቒልካ ደርብየለይ ክንብል ክንክእል ኣለና ተዘይኮነ እናባዕለና ሓደረ ኣብኡ እንተዳ ሒዝናዮ ከይተነቕለ እቲ ትምኒትና እንታይ እዩ ዝኸውን ትምኒት እንታይ እዩ ትኸውን ትምኒት ትጠንስ ሓቀ እንታይ ንጠንስ ውሽጥና ትምኒት ከዓ ንመን ትወልድ ንሓጢኣት ሓጢኣት ከ ንመን ትወልድ ንሞት ሞት እንታይ ማለት እዩ ካብ እግዚኣብሔር ምፍላይ ማለት እዩ ብኣካልና ከይድ ንኽእል ንኸውን ፊዚካሊ ግን መንፈሳዊ ሞት ንመውት ካብዚ የድሕነና ኣምላኽ ስለዚ ከምቲ ዝበልናዮ ኣምላኽ ኩሉ ግዜ ምሳና እዩ ከውፃና እዩ መገዲ የርእየና እዩ መገዲ እውን ይሕብረና እዩ መገዲ ይሕብረና ዮሴፍ ርኢናዮ ዶ ዮሴፍ ታሰበይቲ ሰይቲ ጎይትኡ ምስ መፀቶ ፈተና እዩ ዓብ ፈተና እዩ ንዑ ዓብ ፈተና እዩ እንታይ ገይሩ የለን ድሓን ክእላ እዚኣስከ ትገብር ክሪኣ ኢሉ ኮፍ ኣቢሉ ናብኡ ምሳይ ተቃለሰን ክሳይ ገበረን እንታይ ገይሩ ሃዲሙ ይኸይዱ ስለዚ ንሕና እውን እናሃድመሉ ግዜ ክህልወና ይኽእል እዩ ክንሃድም ህድማ በቃ ህድማ ንገብር ኣልኣምላኽ ብዛዕባ ህድማ ሓደ ክሳት ይጠቅስ እዩ ካብ ትምኒት ጉብዝና ህድም ረሓቅከው ይብለና ብመልእኽቲ ናብ ጢሞቴዎስ ካልኣይ ጢሞቴዎስ ኣብ ጥቕሲ ምዕራፍ 2:22 ካብ ምንዝርና ህደሙ ይብለና ቆሮንጦስ ቀዳማይ ቆሮንጦስ 6:18 ካብ ምምላኽ ጣዖት ህደሙ ስለዚ ምህዳሙን ይከኣል እዩ ስለዚ በቲ ዘለና ሓይሊ መንፈስ ቅዱስ በቲ ኣብ ውሽጥና ዘሎ ክንቃወሞ ንኽእል ክንሃድምካ ንኽእል ከምዚ ናይ ዮሴፍካ ተባዕ ስጉም ተወሲድናኻ ንኸይድ ካብ ብዙሕ ነገር ክንሃድመሉ ንኽእል ኣጋጣሚታት ክህልወና ይኽእል እዩ ሓራይ እምበር ነዚ ኩሉ ናይ ኣምላኽ ዘርእየና መገድን ኣምላኽ ሂብና ዘሎ ናይ መንፈስ ቅዱስ ሓይልን እሽሽ ኢልና ማለት ከይተጠቐምና ብገዛእ ውሳኔና ወይ ከዓ ብናትና ሎጂክ ወይ ከዓ ስነ መጎት ኣሎ ይኮነን እዚ ስድሓኒ እዚ ከም ተገበርኩ ገለ ኢልና ንኸዶ ነገራት ኣሎ ከምኡ እንተደኣ ኮይኑ እንታይ ይኸውን መውዳቕና ኣይተርፍን እዩ ብናትና ሎጂክ ናህና ኣይሰርሕን እዩ ናይ ኣምላኽ ጥራሕ እዩ ዝሰርሕ ናህና ሪዝኒንግ ኣይሰርሕን እዩ ናህና ሎጂክ ኣይሰርሕን እዩ ኣያዋፀናን እዩ ኣብ መፅሓፍ ቅዱስ ባይዘወይ መፅሓፍ ቅዱስ ዛንታታት ተፃሒፉ ኣሎ ምሽ ናይ ሰባት ንምንታይ ተፃሒፉ ስለ ታሪኾም ንክንፈልጥ ድዩ ኣይኮነን ናታቶም ታሪክ ንክንፈልጥ ኣይኮነን ብዛዕባ ንጉስ ዳዊት ተፃሒፉ ኣሎ ብዙሕ ዝገበሮ ዝወደቆ ዝተስኦ ናይ ዳዊት ታሪክ ንክንፈልጥ ኣይኮነን ካብኡስ እንታይ ንምሃር ኣምላኽ ክምህረና ዝደለየ ነገራት ስለ ዘለዎ ጥራሕ ያው ተፃሒፉ ዘሎ ዘድልየና ስለ ዝኾነ ትምህርቲ ንወስደሉ ንግሰፀሉ ንፀናንዓሉ እዩ ቃል ኣምላኽ ኩሉም ዝኾነልና ቃል ኣምላኽ ኣሎ ስለዚ ፍሉጣት ሰባት ኣብ መፅሓፍ ቅዱስ ናይ እግዚኣብሔር ሰባት ዝኾኑ ዓበይቲ ተፈቲኖም ዝወደቁ ኣለዉ
حدا أوان كم إكزامبل كان قرون نخلنا داويت سي كابي نابي يمشوا إجابير كاب تزتاحة درجة خاب قسنا تابعي نابي سقيلوه مودة نايسب سلطان بنايسب درجة سلطان زل عالمني نقوش غيره هذا أب كل ما كار ودما مسؤوليات تنيرو نسأل أي أحلف أي هوان نقول يا زاكل كندقة لزخون سبأي بحنت ونشف بحيل أملاخ سعر سبي إذا أملاخ زرائي أملاخ أخسر خلا زرائي جن الله جن هذا أوان كم إكزامبل كقربات اللي زلهم تفتشنوا وادقوا التاريخ كلنا نفلطينا ناي بات شبا قداي إثبات شبا داويت اتنا أملاخ سب إجابير كابن نقصنا تابعي أنا ب نقصنا زمس سب إجابير كابزح مكراخ وص إن كله زرعي سب بناي فتوى سقافة أنا أخذ كله نريه التاريخ أبكال أي ساميل معرف عسرت حدا تزرزير له قال خفالو خن ببيمه طيب لنا مسلكم هنا دما نسبه له أتي اتقال أتصحفسي نسبه له سقيلنا ترى حين حلفه بب حدا ولا بقالاتي لاين باي لاين وين كنريو صبغي تا زعل تا يتبدل نبل كنكلا لنا اجين طيب له كنا دما يلو اوكي نعمتاو بتنجستات نوج زوصلو أبتو زوري زنبرو نجستات زم فيودالس نيرم بزحت نجستات نيرم ساتم وقع العلم سي أنصار إسرائيل سايرم نيرم زوصلو جزء داويت راي نياب مسؤول جلاوون نبزلو إسرائيلن انتاي قبرو ساددو هذا بين تاريخي داويت مسماني زلفتي يرسالم بين كل جوجو ياتبزلا داويت جنا أبي يرسالم تاريخو نبري لنا كنا خا راي انتاي كوينو أقامشت كام مدك أسو تنسيو نسبه له كل تي قالات أبزلا أقامشت كام مدك أسو تنسيو إسرائيل كبيلا واقع زلا أقامشت أبتزاني يزلو مالتي أقامشت زدك السين تايو ززاني تزاني مسحقة بالعخاس تدك اسمه دهر قطري الفاسك توسطكات وما عينتي مالتي أنا غير أخلقه دهار تاجرو نقوسيو على سوي جزو أبتنحس وسيشعو النفس نفاس ناي مشت النفس أو ملالس نيرو حرام عاديو بتحتي لعلن يزلون سو بتحتي دماريو حنت سبيتي مايك تحسب كلا أبتنحس خوينو رأيها أنت رأيوا جميرة رأيها تاسبيتي كآتر إيتا بزح صبوق نبرة عادة كيدا حج أتلا وش تقول رئيتا انتاي نيرو صبغتي مخانها سوء إلى الله داويت كا زعبتها سبيت حتته هذا كو لخنا لا تخيل الله زعبتها سبيت انت غيرو حتيتو واي سلمت حتيتو اوكي حرا حتيتو اذا اثبت سبا قال اليعام سبيت اوريا حتاودو ايكونتن كابلو نغيرمو قال من مخنا فليت اورياغان فلطينا من مخنا حكيدا اورياغا حدا خابتم قلياتاتو نوقع خيد زل سبايو زواقع زل داويد مال أخاس ديدو حجها قيدا ستيب باي ستيب داويد مال أخاس ديدو وسدا أبوها تويت سجاد حاجبان برت مو مسودا كاسات نابيت هذا تملست يبلنا بحشي رزي أبزل حجت داويد سجبر دونر إلنا ستيب باي ستيب بينو نيرو
ናፈስ ወፂኡ ብዓይኑ ርኢዩ ጥራሕ ከዓ ዘወሪሉ ተዘኸይትኮ ደሓን እዩ ምርኣይ መቸም ክትርኢ ትኽእል ኢኻ እድሜኻ ዘሎ ግን እቲ ኣብ ውሽጥኻ ዝኸይድ ዘሎ እንታይ እዩ ኣብ ውሽጥኻ ኣትዩ ፅብቕቲ ምዃናኻ ርዩ ኔላ ፅብቕ ኢሉ ማለት እዩ ሕጂ ሕራይ ፅቡቕ ፅቡቕ ተበልካ ፅቡቕ ሕራይ እስኪ ፅብቕቲ ሕራይ እሞ እንታይ እዚኣ ደኣ መን ትበሃልካ ኢሉ ወይለየከይ ሽማሕቲ ትለይ መን ምዃና ንገሩኒ ሰብኣይ ኣለዋ ድየ የብላ ናበይ ደለ ሰብኣይ መን እያ ሕተትለይ ኢሉ ነይሮሞ ከዓ በሎም ፅዋ እስኪ ናብዚ ዋላ ዕሊለ ክንዕልል ቁርብ ዋላ ሰይቲ ኡርያ ተኮይና ሰብኣያ ነዊ ዘሎ ኣነ ከዓ በይነየ ዘለኹ ውሳውን በይና እያ ቁርብ ዕሊልና እውን ከይትኽእል ትኸውን ኢሉ ሓሲቡ ክኸውን ይኽእል ዶ እንትኖ ግን እዚ ናበይ እዩ ዝመርሖ ዘሎ ናብቲ እኩይ ተግባር ፋይናሊ ሽዑ ወዲቑ ምስኣ ደቂሱ ማለት እዩ ድሕሪ ዝኾነ እንታይ እዩ በዛ ኣብቅዕ ናይ ዳዊት ተግባር ከም ዝጠነሰት ተፈሊጡ ጠኒሰ ኣለኹ ኢላቶ ዋዕ ንጉስ ዳዊት ሕጂ ክብሩ ተነኽዩ ማለት እዩ ካብዚኣ ጠኒሱ ክበሃል እዩ ካብዚኣ ክበሃል እዩ ስለዚ ሓደ ነገር ክጣበብ ኣለኒ ኢሉ ከዓ ብናቱ ክስታይ ከዓ ካልእ ስጉምትታት ናብ ዝኸፍአ ነገራት ከዓ እዩ ዛንታ ክሕፅሮ እንታይ ገይሩ ኡርያ ከም ዝቕተለ ገይሮ ንዮኣብ ልኢኹ እስኪ ንኡርያ ቀልጢፍካ ስደደለ ኢሉ ንኡርያ ቀልጢፍካ ናብዚ ኣምፃለ ኢሉ ሕራይ ንጉሲ ኣዛዚ እዩ መፂኡ ከዓ እዚ ኡርያ መፂኡ ከመለኻ ገለ ተሓታቲቶም ድሓን ኩሉ ሰራዊት ከመሎ ፅቡቅ ኣሎ በል ድሓን ሕጂስኻ ዕረፍቲ ሂበካ ኣለኹ ኺድ ገዛኻ ደቅስ ተሓፃፂብካ ደቅስ ሞ ፅኒዕልካ ትኸይድ ቫኬሽን ሂበካ ኣለኹ ኢልዎ ኡርያ ከዓ ሰሚዑ ወፂኡ ገዝኡ ይከዳን ምስቶም ዘብዐኛ ይደቂሱ ብቲ ደገ ምስቶም ናይ ንጉስ ሓለውቲ ዘለዉ ዳዊት ይሰምዕ እንታይ ዳ ከትካ እንዲኻ ገዛኻ ክቡር ንጉስ ህዝበይ ኣበይ ኣሎ ኣብቲ በረኻ እናተዋግአ ከሎ ባዕልዩ ኣብኡ ኣብዚ ኩሉ ክሳይ ከለዉ እቲ ታቦት እግዚኣብሔር ናብኡ ከይዱ ከሎሲ ኣነሲ ከመይ ገይሩ ይኾነለይ እዚስ ካባይ ይርሓቕ ኢልዎ ሓበኛ ዝኾነ ሰብኣይ ኣነ ክሪኦ ከለኹ ማለት ኒሕ ዘለዎ ሰብኣይ ብፆተይ ከም ዝናኸውንስ ኣነ ደብዚ ክሳይ ኮይና ሓድ ኖ ኣይገብሮን ኣይውዕሎን ዳዊት ሸውዓራይ እምበር ድሓር ንፅባሕ መፂኻ እንደገና ኣብሊዑ ኣስቲ ከዓ ኣስቲዎ ክሰክር እዩ ዘስትዮ መቸም ይሰክር እሞ ገዝኡ ከይዱስ ምስ ባሰባ ክሓድር ትጥንሲ ንምኽዋል ማለት እዩ ኣይገበሮን እዚ ከም ዘይገበረ ምስ ፈለጠ ሽዑ ዳዊት እንታይ ገይሩ ሓንቲ ንእሽተይ ወረቐት ጥራሕ ይፅሒፉ ፅሕፍ ኣቢሉ ናብ ዮኣብ እዚ ነዛ ወረቐት እዚኣ ሒዙ ዝመፀካ ዘሎ ሰብኣይ ኡርያ ዝበሃል ኣብቲ ፍሮንት ላይን ኣብቲ ናይቲ ግንባር ኣብቲ እሳት ዝኾነ ብርቱዕ ውግእ ዘለዎ እንቶም ሓያላት ዘለዎ ከባቢ ኣብ ወሲድካስ ከም ዝቐተል ግበሮ ተወጊኡ ይሞት ኢሉ ተወጊኡ ይሞት ኢሉ ሕጂ ኣክቹዋሊ ሕጂ መን እዩ ዝቐትሎ ዘሎ ማለት ዳዊት እዩ ዝቐትሎ ዘሎ ማለት እዩ ዳዊት እዩ ዝቐትሎ ዘሎ ቀተላዊ ሰሊሉ ዮኣብ ከዓ ናይ ንጉስ ትእዛዝ እዩ ሕራ ኢሉ ፍትእትይዎ ኣብ ወረቐት ከዓ መን ሒዝዋ ከይዱ ዝገርመኩም ዘደንግፀካ እቲ ኡርያ ባዕሉ እዩ ሒዝዋ ከይዱ እታ ወረቐት ወዲ ገርህ ልባ ድዩ ዝበሃል ወዲ ገርህ ልባ ወረቐት ንዑ መቕተል እዩ ምዃና ኣይፈለጠን ሒዝዋ ከይዱ ኣባኻ መይቱ ዳዊት ከዓ መይቱ ተባሂሉ ተነጊሩ ተፈሊጡ ቤተሰባ እውን ተነጊራ ሓዚና ድሓር ጉዳዮም በቃ ብሓደ ተጠቃሊሎም ግን ኣብ መወዳእታ እንታይ ዝብለና እዚ ነገር እዚ እግዚኣብሔር ግና በዚ ኩሉ ተግባራት ናይ ዳዊት ክፉእ ኮይኑ ረኸቦ ባዳ ትብል ተቃላቂ ክፉእ ዳ ትብል እከይ ኮይኑ ዳ ክፉእ ኮይኑ ክሪኣ ዶ ባሕር
أي صموئيل شرط هذا እንታይ ትብል እቲ ዳዊት ዝገበሮ ነገር ግና ኣብ እግዚአብሔር ክፉእ ኮይኑ ተራእየ ክፉእ ኮይኑ ተራእየ ትብል እዚ ስለዚ እዚ ናይ ዳዊት ተመክሮ እንታይ የርእየና ስጋዊ ድሌትና ሲ ንነፍስና ከመይ ከም ዝዋግኦ የርእየና ከመይ ከም ዝዋግኦ ስጋዊ ድሌት ንዓይንና ይደፍኖ ንልብና የትርሮ ንሕልናና የደንዝዞ ክብሪ ናይ ሰባት የጥፍእ ኣጥፊዶ ዝናይ ዳዊት ክብሪ ሰባት ኣጥፊዶ ክብሩ ጠፊኡ ናይ ዳዊት እውን ጠፊኡ ክብሩ ናይ ቤተሰባ ክብሪ ካ ጠፊኡ ክብሪ ሰባት የጥፍእ ፍትሒ ካ የጥፍእ ፍትሒ ዝበሃል ካብ ቅድሚ የለን ምክንያቱ ቤተሰብ ኮይኑ ነቲ ንኡርያ ዝገበሮስ ፍትሒ ይኮነን ፍትሒ የጥፍእ ዳዊት ኣብዚ ፈተና ዝኣትዩ ክወድቕ ዝገበረ መበገስ ምክንያት እንታይ እዩ ኢና ድማ ምሕታት ኣገዳሲ መስለኒ እንታይ እዩ ከመይ ነይሩ ተሃዋህው እንታይ እዩ ናብዚ ኩሉ ክበፅሕ ክኢልዎ እንተኢልና ዳዊት እግዚኣብሔር ኣይኮነና ፈተና ኣእትይዎ ዳዊት ባዕሉ ብዝወሰዶም ስጉምትታት እዩ ብፈተና ተታሒዙ ዝወደቐ እንታይ ነይሩ ስርሑ ረሲዑ ክንብል ንኽእል ስርሑ ረሲዑ ነይሩ ምስ ሰራዊቱ ኣይከደን ናብቲ ውግእ ከይዱ ዝነብር ምናልባት ኣብቲ ፈተና ኣይማእተወን ይኸውን ከምኡ ኢልኩም ዶ ትሓስቡ ምናልባት እየ ዝብል ዘለኹ እቲ ውግእ ከይዱ ነይሩ ዝኸውን ኣብ ስርሑ ነይሩ ዝኸውን ከምዚ ፈተና እዚ እውን ኣይምገጠሞን ነይሩ ክንብል ንኽእል ብዘይ ስራሕ እዩ ነይሩ ብዘይ ስራሕ ከምዚ ኣይድል ዝብሎ ዞም ዓዲ ብዘይ ስራሕ ከምኡ ስለ ዝኾነ ከዓ ኣብ ኣእምርኡ ብዙሕ ሓሳባት ክመፆ ይኽእል እዩ ኣይድል ምዃን ሕማቕ እዩ ኣይድል ምዃን ሕማቕ እዩ ተመኪርናዮ ንኸውን ኢና ኣነ ንኣብነት ስራሕ ዘይብለይ ስኢለ እንድሕር እዩ ስኢለ ኮፍ ኢለ ኣብ ሓሳበተይ ብዙሕ ነገር እዩ ዝመፀኒ ስኢሉ በቃ ዝመላለስ ነገራት ኣሎ ስለዚ ኣይድል ካብ ምዃን ክንቁጠብ ወይ ከዓ ክንከውን የብልናን ማለት እዩ ዳዊት እቲ ዝነበሮ ግዜ ብጸሎትን ምስ ኣምላኹ ብምዝርራብ እንተዘሕልፎ ነይሩ ኣብዚ ፈተና እዚ ኣይማእተወን بعينتو أنا عديو نباس سباري إيواز بغيت خمسة نبرت كأستو عليه درجة بدرجة بزوجهم سقوم تقدم أم جرى شابت فتنا وريقو زغلو إلنايو نيرناينا سلازي كابزين تاينا نمار فتناسي نعبي يخون ننشتو كمس زغيلي نعبي يخون ننشتو داويش أزي عبي نيرو أزي عبي أبتم عبيت زبها لسباتي فتنا بتحيو قم فتنا وريقو سلازي فتنا أي بس حنني خنبل أين خلنينا نزيقة إتي دو يلوز مسلو زلو خيودق يتنقق إتني بلانكو كله عبيتنا ناشتنا سلازي داويد كقبرو زنورو بزي مقبارو نفتحاتيات كم زوغة غيرين لنا كابز بالقاس مبار نحناون أفتنا خيناتو نقد فومن كنت نقالو من نقرات ألو دو إلنا نحسب يقبانا نفت فتنا زوتها وهو سخن فتر يبلنان مالي بزح نقر كله خيليو بقولكنا نحسب نقراتهم كله خيليو نتقالو زقبانا جن كما أبنت كنتكس نابنت إن الرخوم سبات إن الرخوم سبات مالت عرفتنا ومحجتنا إن الرخوم سبات كم يزام السليم زي رأسنا إحنا حتيت نخلينا ناب صبوغ زمر حنا ديم ويس ناب كفو زمر حنا نحنا نسألوهم ديم ويس نساتهم نسألونا إلنا خنفلت كنا لنا كلام الله كم زيب لنا أنا تصيروا يزاربي بزعبة محزنات ويكاب زعبة عرك خاقم يكون كم زلو مستبيبان زملالس انتايلو طبيب يخون مسعياسو زمحازوغنا حسم يخون مستبيبان مالت انتاي مالتي طبيب مني فرات እግዚአብሔር ዘለዎ
ጠቢባን ካብ ፍርሃት እግዚኣብሔር ዘለዎም ሰባት ምስዚኦም ክትመሓዙ ጽቡቕ እዩ ከምኦም ከዓ ጠቢብ ትኸውን ማለት እዩ ኣብ ምሳሌ 13:20 እዚ መገዱም እንተ ከይትመሃር ከዓ ይብለና መገዱም እንተ ከይትመሃር እሞ ንነፍስኻ ከይፈንጥረላስ ምስ ኮራይ ሰብ ኣይትመሓዞ ምስ ኮራይ ሰብ ኣይትመሓዞ ካብኡ ርሓቕ ምስ ተቆጣዐ ከዓ ኣይትኺድ ይብለና ኣብ ምሳሌ 22:24 ኣብ ዝሕልፍ ኢሉ ድማ እንታይ ዝብል ኣሎ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 15:33 ኣይትታለሉ ሕማቕ ዕርክነት ንጽቡቕ ልማድ የጥፍኦ እዩ ስለዚ መጽሓፍ ቅዱስ ኣነፂሩ እዩ ዝነግረና ዘሎ ብዛዕባ ምስመን ክንመሓዞ ከም ዘለና ወይ ምስመን ክንራኸብ ከም ዘለና ብንጹር ይነግረና ኣሎ እዚ ሓደ ኤግዛምፕል እዩ ኣብ ናህና ብሂሉ እንታይ ኣሎ ምስመን ከም ትኸይድ ንገረኒ እሞ ማን ምዃንካ ክነግረካ እየ ዝብላ ባህላ እውን ኣለና ካብዚ ዝተበገሰ እዚ መሰረቱ ካልእ ኸ ከነብሎ ንኽእል እንኸዶ ቦታ እውን ክንጥንቀቐሉ ይግባአና እንኸዶ ቦታ ቀዳማይ ገብረኣብ እውን ምህረና ነይሩ ብዛዕባ እዚ ናይ ከምዚታት ተመሳሳሊ እዩ እቲ ነፍስኻ ምግታእ ዝብል ምዚታት ዝኸይድ እዩ ነፍስኻ ምግታእ ብእንኸዶ ቦታ ክንጥንቀቕ ከነስተውዕልን ኣበና ንኸይ ዘለና ኣበና ዋላ ብሓፂሩ ኣበና ሻሂ ንሰቲ ከመይ ዘሎ ቦታ እዩ እንታይ ንሰምዓው እንታይ ንርእው እንታይ ይዕለላው እንታይ ንዕልላው እንኸዶ ቦታ ክንጥንቀቐሉ ይግባአና ኣብዚ እውን ቃል ኣምላኽ እንታይ ይብል መስለኩም ንመገዲ እግርኻ ኣቕናዓያ ኩሉ ጎደናኻ ከዓ ምዱብ ይኹን ኩሉ ጎደናኻ እንታይ ይኹን ምዱብ ይኹን ንየማን ወይስ ንፀጋም ኣይተግልስ ንእግርኻ ካብ እከይ ኣርሕቆ ኣብዚ እውን ኣነፂሩ ነግረና ኣሎ ኣብ ምሳሌ 4 እዩ ዘሎ 26-27 ካልእ ከዓ ብጠቕላላ ደሓን እዩ እናበልና ንገብሮ ነገር ኣሎ እዚኣስ ደሓንያ ከምዚ ተገብሩ ታይም ኣለዎ ብናህና ሓሳባትን ብናህና ሎጂክ ብናህና ሪዝንን ኣምፂና እንገብሮም ነገራት ኣለዉ ደሓን እዩ እናበልና ንገብሮ ነገራት ኣሎ ወል ብፍላይ እዚ እኳ ኩሉ ግዜ ኢና ንብሎ ብፍላይ የሴፍ ማና ኩሉ ግዜ እዩ ዝብሎ እዚ ናይ ፌስቡክ ናይ ዩቱብ ናይ ገለ ዘሎ ኣብዚ እዋን እዚስ ግዜና በልዓልና ኣሎ ግዜ በላዕ ኣሎ ግዜና ወስደልና ኣሎ ዝዓበየ ነገር ግዜና ወስደልና ኣሎ ግዜና እንድሕር ወሲዱ ከዓ እቲ ግዜ ከዓ ናህና ጥራይ ኣይኮነን ናይ እግዚኣብሔር ግዜ እዩ ትወስድ ዘሎ ትምክስ እግዚኣብሔር ከነሕልፎ ዝግባአና ግዜ እንታይ ይገብሮ ኣሎ ይወስዶ ኣሎ ግዜ እንተዳይ ዘሂብና ንእግዚኣብሔር ከዓኒ እንታይ ይኸውን እቲ ርክብና እንታይ ይኸውን ይልሕልሕ ርክብና እንታይ ይኸውን ይልሕልሕ ቁሩብ እናላሕለሐ እንዳርሓቕና ኢና ምክንያቱ ግዜ ሃብናዮ ርክብና እንተዳ ላሕሊሑ ምስ እግዚኣብሔር ዘለና ርክብ እንተዳ ላሕሊሑ ከዓ ብፈተና እንታይ ንኸውን ብቐሊሉ ክንወድቕ ንኽእል ድፍእ ተበልና ስውድቕ ንብል ማለት እዩ ክንወድቕ ንኽእል ስለዚ ካብቲ ክንጥንቀቕ ክንክእል ኣለና ካልእ እቲ በዓል እዚ ፌስቡክ በዓል እዚ ከምኡ ዘሎ ሚድያታት ዘሎ እንታይ እዩ ብዙሕ ነገራት ንሰምዖ ብዙሕ ነገር ኢኻው ትሰምዕን ትርእን ነዚ ኩሉ ከዓኒ ንወስዶ ሓቂ ይኹን ሓሶት ይኹን መን እዩ ዝዛረበ ዘሎ ካበይ መበገሲ እዩ እንታይ እዩ ከይበልና ስኢልና ንውሕጦ ንመልኦ ማለት እዩ ቃል ኣምላኽ እንታይ እዩ ዝብለና ብትሰምዑን እትርእይዎን ተጠንቀቑ ይብለና ከምኡ ኢለና ስለ ዘሎ ምስ ዝሃውተተ ክንህውትትን ካብ መስመርና ከይንወፅእን ክንጥንቀቕ ይግባአና ዝሰማዕናዮን ዝርአናዮን ሓቂ ይኹን ሓሶት ከይፈለጥና ምግዋሕ ድማ ኣሎ ምግዋሕ ናብ ካልእ ምትሕልላፍ ካባና ሓሊፉስ ናብ ካልእ አንታ ከምዚኣ እምበር ትበሃላላ ብፌስቡክ ከምዚ ሓቂ ይኹን ሓሶስ ኣይፈለጥካዮን ዋት ኢዝ ኢት
بزناي زمن قنقا خنتايم زولو زي شير مقبر شير جا شير غير الخلو تا شير غير كازلها حناص يديا عيت يديا نتسبت طعمو ديا ويس انت እግዚአብሔር ዝሕጎሰላ ዲያ ኸ ታሸር ትገብራ ዘለኻ ወይ ታተጋውሓ ዘለኻ ስለዚ ኣብ ባህሊኡስ ደጋሚኡ ይኮነና ክንጥንቀቕ ይግባአና ኣብ ባህሊኡስ ደጋሚኡ ኣብዚ ባህሊ ሓንቲ ገላልፅ ኣላ ደስ ብለኒ ብናይ እንግሊሽ እንታይ ይብል መስለኩም ጋርቤጅ ኢን ጋርቤጅ ኣውት ጋርቤጅ ኢን ጋርቤጅ ኣውት literally wake up بقطع ترجم كلزي وحافت أتما وحاف كاتوسي وحاف إتخاسي وحاف توسي أنت كمبيوتر نوصل نامنت كمبيوتر فلايز ما بكمبيوتر أبغى السرعة مجتاد تكمله input بقى نقدر إن شاء الله input هذا نقدر نصنعتي ويقول أنت حرد اللي خاسي تهبو رو داتا له داتا تولى إخا جوجو يزخون أنت حرق أملي إخايا الريزالت ويتبقى conclusion ويت output نتا يزخون جوجو يزخون garbage in garbage out تزلك أي خطوط تأكيد كازل خا خطوط رأس خان دحربو أمالي إلو نوعو خا خطوط قص بقص بس عرفتها تكسمه وعيل كان دحرب حنقول كامل خيو كي تفلت كونه تصرف خا بخا خوتي سلازي إذا جارز خنتين كقولو بان أبى حنت باسكت هالو مش زناي وحاف أين نتولو شيلو وحاف كدراي قال لنا نتولو أو هذا شيلنا قال خن وسيت إدنا زري حبينا توس أنا أنتينا نوت يا أوتي garbage تو وحافين حجنا نوت سلازي be careful we have to be careful أنتين سمع لنا التنكا garbage دي تنسمع زلنا وحاف دي واستقامي نلاليو نوصايو زي تقمنا نوحفو اينتو ابزي نتو ابزي سور كيسدد እሺ ባሪ ዝኸበልና እሞ ሕጂና ዳዊት ንመለስ ናይ ዳዊት ሲ መወዳእቱ ኸሞ እንታይ ኮነ መወዳእቱ ኸ እንታይ ኮነ ብኡዶ ጠፊኡ ተሪፉ ወይስ ተመሊሱ إن خان حتت ولا تكون تفولتوا أنتي تاريخ نمزق خارجن كنزارة بلون صباي ما داويت كان تايكونه أبزغا محرت ناي أملاخ هنا نرئي محرت ناي أملاخ سي أي حد كانيو حنساب حيزو وندي حنساب زخم لبايل وندي أي قدفون نناتان ليخو مش حكي ناتان ليخو كله تحاجاته زرجيرو أنا جيرو أبحنتي بمسلاي جميرو بمسلاي جميرو انتايلو أبحنت غتماسي خلت سبات نيرو تحد أجي هبتاميو تحد أجي دخايو تهبتام بزحتها باقي نيرنا تدخاخ أحنت شبن تفلتوا ليهم هاي شبن فولت لنا هذا شبن قبل فولت أيو قالوا أوت I don't know شبن تايا نشتي بقعيا زي تبكرت بقع جنا تولد الليل تصبي عزنا بري نال باش تخونولش تتبكرت تولد الليل شعو عدي واقع زعد دقات تاتعبت زعد دقا بقع أجي تهفتم تاجر خاسرلكم قاشاي مصمو نثانايتي بخاسب أي شبن أمشيو نع حريرو مقبي يدالو له مالتيو أم قرابيلو نتدخاسب أي ناثان زلو زلي موز شو داويت تناديلو شو داويت إذا ودموتي لوا إذا خمسة قبر سبس ودموتيو تاي مالتي ودموت موتي قبوا مالتي بحاجة جس ودموتي ويلو بقى حرقوا زي 4 عصف غيرو ون يخفل جلس بالكالوفت موداتا كوميتات وسانيتات وسينو الرايفل صبو
ما الواقص يناتن كقول زعفان تايلو سبعيتي صايخ دبلا يزين نجيني نداويت سبعيتي سنسخايخ بدحريخ بوترايل قصيلو እግዚአብሔር ከምዚ ይብላሉ እንዳለ አዛረቦ ጀሚሩ أنا زخبركوها أنا خمس زخبر كلها أنا خاب قوسنا تامسي أنا بز زفر كلها زز زخبر كلها زز زخبر كلها زرزيرو ينقرأ نعيجن نعكني أنا عكني صلاتي ون ملاك صلاتي يركني يقول الله እግዚአብሔር إلو ما سيف كابيتكا أيتفيني أتوي سيف كابيتكا أنتز قبركا يا خاسبيت ندماتكا وشيتكا عند خساجركا ننسخها خالوت تاجبروني مي كوبسب بقهدي كوسدوانيم زبل زربا اسمعوه شو داوت نتايلو حاجاتو تأمينه مالتي بديلي أنا أملاخ يلو وبديل كاخا أنت زولد كاي قل عاونتي من إيش ما زولدته بس سبا زولدتون دايلو كموتيو زغل لازم مقطعتي حاجات كاجن تحدي يقول كاي زابير حاجات كا حد يقول كاي يلو خمسان حدون أبزين دحرتي الصحفة مالتي مزمور داويت خمسان حدن تناين السحة صلوت ناين السحة مزمور كلنا نفلتينا إذا كنا كالك زيون كان بوان خلينا ببي رأسنا مالتي سلازي داويت أيتفنا مودعتها إجزابير ماليسوه إجزابير محرتنيايو مالتي إجزابير محرتنيا أي قد فكان أي تنتنكان شش دما أي بلكاني أبزاتها ياتيس يمتاكا سلازي بز دما تسفى اللونا مالتي قدمي أبساو محداغو زنبرو سقاي ويكا أبساها يتحدقلك خلو زلوكا سقاي جن يقولصو أبكال مزمور داويت 30 كلتن مزمور داويت 30 كلتن أبسانا حزنا انتداتو قاعزنا سي أبسانا حزنا حاجاتنا حزنا انتدان خيط كوينا انتاي عينت كم زوغان فنا منفساوي يكون أكلاوي قدعات ما حسيت كم زلو دما ينقريو انتاي بل أبساو تحد قالو كم تناتو مالت خمس داويت تحد قالو حاجاتو تصوروا لسبسو إيو እግዚአብሔር በደሉ ዘይ ጽብጽበሉ አመንፈሱን ለግብ ዘይ ብሉ ሰብ ብጹዩ ስቅ ኢለ خلخو ኢሉ እንታይ ዛ ስቅ ኢለ خلخو ሕጂ አይተዛረበን ማለት ዲ ወይስ እንታይ ስቅ ኢለ خلخو ዝብል ዘሎ ስቅ ኢለ خلخو ዝብል ዘሎ በዝናታይ ግምት እንታይ ሓጢያተይ ከይነገርኩካ خلخو ይዝብል ዘሎ ስቅ ኢለ خلخو ምክንያቱ ካብቲ ቀፂሉ ዘሎ ክንርድኦ ንኽኢልና ኸው ማለት ከም ዝኾነ انتايلو سق إلى خلخو ملو معالتي مقعري أعصمتاي زرقح قحبلي ليتن معالتن يتخخ بداتني أمو كم بحر الحاقاي مراي نقزي بحر قنتاي غير حاتياتي أفلت كخا إلو حجي أسق تتحريف عجي سقاي بلين حجي سق إلى خلو قن زخل وريدو أنيرو حاتياتي أفلت كخا بدليون أي حاباكون أي شوركون إلو نأجزابير أبسايك الناس زلوا إيه بالكو نسخاون إكاي حاتياتي يقرأ بالكالي سلازي تأدمهر النازية حاتياتنا حزنا أين خيد حاتياتنا حزنا أين خيد ما حسيت اللوو حاتياتنا تنازيتنا جن كم زناي داويت رأسنا أتحتا بيلنا بنسحة أبكن مقويتا مغرب حدقت حاتيات مركب تصور كأخبانا እግዚአብሔር ንኸራግፈልና ምሕታት እዚ ዓበ ነገር ይኹን ገብሮ ዝግባአና ማለት እዩ አራይ ሕጂ ካብ ኩሉ ካብ መጀመርያ እምበር ንጀምር ሕጂ ካብ መጀመርያ ካብቲ ዝነበሮ ካብቲ ዘጋጥሞ ፈተና ካብቲ ውድቀቱ
ካብቲ ጅኻ እግዚአብሔር ይቕረ ዝበለሉ ናብ እግዚአብሔር ተመልሰሉ እዚ ኩሉ ብሓባር ርኢና ካብዚ እንታይ ንምሃር ካብ ናይ ዳዊት ጥራሕ ካብ ናይ ዳዊት ሲ እንታይ ንምሃር ኩሉ ክንምርምሮ እቲ ዳዊት ዝነበሩ ኩነታት ከመይ ነይሩ እንታይ ገይሩ ድሓር ብንስሓ ናብ ኣምላኽ ተመሊሱ እሞ ንሕና ካብዚ ኩሉ ታሪክ ናይ ዳዊት ሲ እንታይ ንምሃር ኢሉ እንታይ ኢሉ ኣለኹ ብመጀመርያ ደረጃ ክንመሃሮ ዘለና ኣብ ፈተና ከይንኣቱ ክንጥንቀቕ ኩሉ ግዜ ምስ ኣምላኽ ዘሎና ርክብ ከንሕይል ብጸሎትን ቃሉ ብምጋብን ማለት እዩ ፈተና ካብ ዘእቱ ቀስ ብቀስ ከዓ ከይተፈለጠና ናብ ውጥቀት ካብ ዝመርሑ ነገራት ርእስና ክንሕሉ ነቲ ፈተና ስዒርና ንምውፃእ እግዚአብሔር ዝሃበና ሓይሊ መንፈስ ቅዱስን እግዚአብሔር ዘርእየና ካብ ፈተና መውፅኢ መገድታትን ድማ ክንጥቀም ግን ምናልባት ብፈተና ተሰኒፍና እንተወደቕና እዚ ናይ መወዳእታ ከም ዘይኮነ ክንግንዘብ የድልየና ናይ መወዳእታ ኣይኮነን ኣምላኽ ካልኣይ ዕድል ዝህብ ኣምላኽ ምዃኑ ንረዳእ ኣይሲን ኩላና ንርድኦ ኢና እዚ ኣነ ብርእሰይ ከምኡ እየ ኣምላኽ ካልኣይ ዕድል እንታይ ዘይህበኒ ነይሩ ንዓይ ብውልቀይ ንኣብነት ኣብዚ ክህሉ ኣይምኽኣልኩን ነቨር ኩላህና እውን ከምኡ ኢና ኢለ ዝሓስብ ካልኣይ ዕድል ተዘይህበና ኣምላኽ ሲ ኣብዚ ኮፍ ኢልና ሕጂ ንኣምላኽ ከነምልኽ ኣይመፃናን ስሙ ዝተባረኸ ይኹን ዝገበርናዮ ሓጢኣት ዓብ እንተኾነ እውን ትሕት ኢልና ኣብ ቅድሚ ኣምላኽ ብምቕራብ በደልና እንተተነሲሕና ይቕረ ከም ዝብለልና እዚ ከዓ ክንተኣማመኒ ክንፈልጥን ኣለና ሓጢኣትና ተሰኪምና ኣይንጓዓዝ ምክንያቱ ከምቲ ኣብ መዝሙር 32 ተጠቂሱ ዘሎ ከምኡ እዩ ክኾነና ማለት እዩ ሓጢኣትና ሒዝና እንተተጓዒዝና ብንስሓ ናብ ጎይታ ቀሪብና ሕድገት ሓጢኣት ንለምን ንሱ ድማ ሓጢኣትና ክሓድገልና እዩ ቃል ኣምላኽ እውን ከምዚ እዩ ዝብለና ሓጢኣትና እንተተናዘዝና ንሓጢኣትና ይቕረ ክብለልና ካብ ኩሉ ዓመፃ ድማ ከንፅሓና እሙንን ፃድቕን እዩ ሓጢኣት ኣይገበርናን እንተበልና ግን ሓሳቡ ንገብሮ ቃል እውን ኣባና የሎን ስለዚ ኣብ ፈተና ከይንኣቱ ንጠንቀቕ ጥንቃቐ ክንገብር ምናልባት ብፈተና ተሰኒፍና እንተወደቕና እዚ ናይ መወዳእታ ከም ዘይኮነ ተረዲእና ናብ እግዚኣብሔር ክንመለስ ትሕት ኢልና ብንስሓ ናብ ኣምላኽ ክንቀርብ የድልየና ባር ንምጥቕላል ኣብዚኣ ሓንቲ ክሳይ ክብል እዮ ካብኡ ክንወድእ ኢና ፈተና ኣብ ዝኾነ ግዜ ከጋጥም ይኽእል እዩ ዝኾነ ግዜ ከጋጥመና ይኽእል እዩ ክርስቲያን ምዃን ማለት ብዘይ ፈተና ብቐሊሉ ይኸይድ ማለት ኣይኮነን ኣብ ዓለም ክሳብ ዘሎና በዚ ምድራዊ ስጋና ክሳብ ዘሎና ብብዙሕ ፈተና ክንፍተን ንኽእል ኢና ቃል ኣምላኽ እውን ከምዚ ይብል ኣቱም ፍቁራተይ በቲ ንምፍታን ዝረኽበኩም ዘሎ ዋዒ ሓወይ ሓደ ሓድሽ ነገር ከም ዝወፅሓኩም ኮንኩም ኣይትጋረሙ ፈተና ክበፅሓናስ ይኽእል እዩ ማለት እዩ ኣብ ቀዳማይ ጴጥሮስ 4:12 ኣብ ጸሎትና እውን ካብ ክፉእ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና ንብል ኢና እንታይ እዩ ዘርእየና እዚ ፈተና ከም ዘሎ እዩ ዘርእየና ኣብ ፈተና ኣይተእትወና እንድሕር ኢልናስ ፈተና ከም ዘሎ እዩ ዘርእየና ዘሎ ኣብ እዋን ፈተና ኣዒንትና ናብ ጎይታ ክጥምታ ናብ ጎይታ ባዕልና ክንፈትሖ ምቅላስ ዘይኮነስ ናብ ጎይታ ክጥምታ ኣቓልቦና ናብ ጎይታ ክንገብር እሞ ብጸሎት ድማ ካብቲ ፈተና ከውፃና ዝኽእል ሓይልን ጸጋን ክህበና ንኣምላኽ ንለመኖ ቃል ኣምላኽ ድማ ንእምሮና ክገዝእ ንጠቀመሉ ንእምሮናስ ብኡ ንምልእ እዩ ጎይታ ከዓ ኣብ ልዕሊ እቲ ፈተና ዓወት ክህበና እዩ በቲ ሓይሊ ዝህበኒ ንኽእሉ እኽእሎ እየ ኢሉ ጳውሎስ በቲ ሓይሊ ዝህበኒ ንኹሉ እንታይ ገብረ እኽእሎ እየ ንኹሉ ክብል ከሎ ፈተና እውን ኣብኡ እትው እዩ ንኹሉ እኽእሎ እየ ኣብ ፊልጵ 4:13 ከምኡ ዝብል ዘሎ እግዚኣብሔር ነቲ ውግእ ማለት ነቲ ፈተና
بيننا خنقطمو أي حد قناني منفس قدوس نتفتنا سعرنا خنوصي يحجزنا زون أبقى الأملاك انتا يزبل الله أناس بمنفس تملالسو أمو تمنيس سقا أي كتفصمون يخون إبلاكم الله يبلنا بمنفس تملالس حنتس بمنفس دان ملالس حنتس بتناتو مجدد دان ملالس حنتس نعود دان نسمعيه توشتنا زلو منفس قدوس زبلنا دان نسمع عنبر ها هو هم تداخل الناس كنسعرون غيرنا نتفتناسي كنسعرون نمن نأزز نتمنفس قدوس زبلنا زلو نأزز تدانا تعززنا خدنا مالتي كلنا مسفتنا نقالسينا هو يسوس من بعلو يفتن يريو قلنا تدخل فتنا سعيرو بزي حاجات بزي منهم حاجات وشي ويو إذا كنت أرينا إذا زرينا دما فتناسي نبعلو حاجات كم زي كونه فتنا نبعلو حاجات هاي كونه انتي دا يتخفو نجر يتخسد عنا ويك حباب لنا زخيل نجر أبا أمرونا سفيرو سورك سدد انت قديفنايو سورك سدد انت قديفنايو حاجات بحاجاتنا موضع قصنا نقعز كم زلنا خنفلت يقبا هذا نجر تري تمنيو تدليو إذا تمنيت نزين إذا دليت زين أبا مرنا سور ناسدد انت أخيدو فاينالي ويكامو داتا هو دقناي تولد يا مالتي هتمنيسي نابتك بارك تلوت يا مالتي أكوي دليتات لبنا مفصام زي حاجات كم زغنا كلنا نردوي أبرئ سزقن كفؤ تمنيت ولا يتقبره كفؤ تمنيتون نحاجات كم زغنا قطع أملاح كأخمز سبع خمز سعب نفلت يقبا كفؤ تمنيت هذا اللي ناوشتنا سنو رأسو انتايو حاجاتي قطع أملاح كزبلي سلازي أمدري زولا أكلاتهم قتلو منزر رخصت فتوسقا أو غانتاي تسألتي بالله كفؤ تمنيت تبالله كفؤ تمنيت سسعي نابلي خيدمو بسر إذن قرزي بسر كفؤ تمنيت كنبل نخيل ناجي بسر كفؤ تمنيت يتقطع أملاح أبتم دك زي مئزاز كفؤ تمنيت اللي ناخد دك زي مئزاز هنا مالتي أبتم دك زي مئزاز يورد إيو سلازي كفؤ تمنيت أوشتنا آية هلون نسب قتلون تدات من نخنكا وي بسب قتل تدات من نيلو اللي خا قتلك يا أخا كفؤ تمنيت سلازي كفؤ تمنيت كابانا نرحقو صاب قويتا زمس سبات أبزا ودقت عالمينا ننبر كل جزي كاب جزار إسنا زبقس فتنا ويكا سيطان كاب كريستوس نقفلنا بزغورو وديت وي بتزلو ناي عالم سيستم مفتانا زي ترفيو زخنا فتنا بصحنا كله جن ناب أملاخ نقرب ناو نصقع ناتو حاجز ندله نديابلوس كان نصاررو الأملاخ انتاي لنا مبارسي ناملاخ تجزؤه نديابلوس جنا تصاررو أمه نسو خابخاتكم كهدم إيو نأملاح قربو نسون قربكم يبلنا أبي يعقوب 4 7 8 سلازي مباري أملاح أب حاجات نخين ودق مالت دو نخنبل سقان حايلن كهبنا نلمنه نسألي نسود ما أمون صادقن سلازخانه صلوات سمعوا دما زملس أملاخ سلازخانه كان أرجع حنتنا قرالله صلوات سمعوا زملس راي وخلا يكون حنتس بفقادو كم فقادو غيرنا دان لمن نمبر كم فقادو غيرنا دان لمن نمبر
نت زلمنا يخبرنا كل زلمنا يكون زبنا كم فقاده كم تناتو فقاد جرنا تلمينا كفتها نوت ناتو فقادي تليوتي كفتنا نكتوت ملمان زي እግዚአብሔርን ዝድግፈዩ ናቱ ፍቃድ እዩ بعد ساعتناون كيدلمو ابزي اخلنا سمعنايو اب يحضرو اب لبنا يحضرو لبنا بزيطقم نغرات اينملايو انت عنتو يزبلنا زغحاف ودغحاف كاب نوصايو يونتاي دان نملايو يونتاي نملايو نقولنا لازم نملايو اذا انت داملينا ازينا نوص زبزلينا نوص ስለዚህ ዛህብለኩም ደሊ አላህ ይባርክኩም እግዚአብሔር ምስክሉና ይሁን ወደለው ፓስተር እግዚአብሔር ይባርካቸው ክብርና አምላክ ይሁን እግዚአብሔር ንቃሉ ኣብ ልብና ይባርክ ንቃሉ ክንነብረሉ ይደግፈና ላና ሓደ ቃል ክንብሊና በቲ ሓይሊ ዝህበኒ ንኹሉ ንኹሉ እስክንበል በቲ ሓይሊ ዝህበኒ ንኹሉ ንኹሉ ክብርና ኣምላኽ ይኹን ንጽልይና ሓፂር ጸሎት ቃሉ ኣብ ልብና ክባርኽ ድሕሪና ኣብ ድራር ጎይታ ንሓልፍ ኢና ሓፂር ጸሎት ክንጽልይና እግዚአብሔር ኣምላኽና ሎሚ ብቓልካ መጺካና ኣብዚ ዓለም እዚ ብዙሕ ፈታኒ እዩ ዘሎ ንፍተን ኢና ወእግዚአብሔር ንስኻ ግና ረዳኢ ኢኻ ንፈተና ስዒርና ኣብ በረኽቲ ክንወፅእ ደግፈና ብፈተና ከይንቅበር ብፈተና ከይንሰድዕ ብፈተና ሸተት ከይንብል እግዚአብሔር ከምቲ ምስ ኢየሱስ ክርስቶስ ዝነበርካ ኢየሱስ ድማነት ዝመፀ ፈተና ከም ዝሰዓረ ወጎይታ ሕጂ ድማ ሰዓሪ መንፈስ ኣብ ውሽጥና ክህሉ ክንስዕር ካብቲ ኣብ ዓለም ዘሎስ ኣብ ውሽጥና ዘሎ ይበልፅን ይብርትዕን ስለ ዝኾነ ስዒርና ክንወፅእ በቲ ትበና ሓይሊ ክንስዕር ከም ቃልካ ክንነብር ንኣኻ ንእዘዝ ሰባት ኮይንና ክንርከብ ጽድቂ ዝተመልኡ ሰባት ኮይንና ክንርከብ بقدسنا نفلت سبات كوينا خنركب تقا خاف سسلنا نقالك خنززو حيلها بنا كل خبرنا أخا سانا سلزلو خاتم السكن بشم يسوس آمين كبرنا قويتا يقول تم دياقونات نقدميت كتمات سيهم مو درار قويتا خنوصدنا مزمرانون نقدميت كتمات سيهم كبرنا عملاق يقول كلها أنا حاف كنبلينا خاب تزلنا يو حافلنا نامتانا درار قويتا كنوسد إنا درار قويتا ناوسدنا نامتانا خلنا بمزمور نجيابير أملاقنا كنبارخو إنا كبرنا أملاق يخون
Oh
እግዚአብሔር ይኹን ኣነ ካብ ጎይታ ተቐበልክዎ እሞ ንኣኻትኩም ውን ዝነገርክዎ ጎይታና ኢየሱስ በታት ተታሕዘላ ለይቲ እንጌራ ኣልዓለ ኣመስጊኑ ቆረሰሞ ውሰዱ ብልዑ እዚ ምእንታኹም እተዋህበ ስጋ እዩ እዚ ንመዘከርታይ ግበርዎ በለ ኩላትና ብሕብረት ትሕብስቲ ንውሰዶ እሙኻ ድሕሪ ድራር ነታ ጽዋ ለዓላም ሞዛ ጽዋ እዚኣ ብደመይ ሓድሽ ኪዳን እያ ብእትሰትይዎ መጠን ንመዘከርታይ ግበርዎ በለ ማለት እዛ እንጌራ እዚኣ ብትበልዕዋ እዛ ጽዋ እዚኣ ውን ብትሰትይዎ መጠን ክሳዕ ጎይታ ዝመጽእ ሞቱ ክትነግሩ ኢኹም ኩላና ብሕብረት ነቲ ጽዋዕ ንውሰዶ ጸሎት ክንጽልይና ወደ አምላኽ ኢየሱስ ክርስቶስ ተሓሪድካ ብደምካ ዝዓደግካና ሓላል ገንሸል ንኽብረካን ነመስግነካን ኣለና ኩሉ ክብርና ኻ ይኹን ንሓጢኣትና ምብራቕ ካብ ምዕራብ ከም ዝርሕቕ ብምሕረትካ ጎይታ ዘኪርካ ሓጢኣትና ካባና ስለ ዝረሓቕካዮ ጽድቂ ስለ ዝሃብካና ውሉድ ስለ ዝገበርካና ርስቲ ስለ ዝሃብካና ጎይታ ነመስግነካ ኣሎና ወእግዚአብሔር ንዝክር ኣለና እቲ ምእንታና እተኸፍለ ክቡር መስዋዕቲ ሞት ኢየሱስ ክርስቶስ ምቕባር ኢየሱስ ክርስቶስ ትንሣኤ ኢየሱስ ክርስቶስ ምዕራግ ኢየሱስ ክርስቶስ ምምላስ ኢየሱስ ክርስቶስ ንዝክር ኣሎና ንምድሓና እተኸፍለ ክቡር ዋጋ እሞ ተመስገን ብብሩር ወይስ ብወርቂ ብሓላፍ ነገር ዝጠፍእ ነገር ዘይኮነ ብኽቡር ደም ኢየሱስ ክርስቶስ ዓዲግካና ኢኻ መንግሥትን ካህናትን ናኻ ጌርካና ውሉድ ጌርካና ኢኻ እሞ ጎይታ ኩሉ ክብሪ ናኻ ንበካ ኣሎና ጎይታ ክሳዕ ብህይወት ዘለና ወንጌል ክንነግር ሞትካ ክንነግር ወንጌል ክንእውጅ ደገ ክንወፅእ ብስራት ክንነግር እግዚአብሔር ዓጥቐና ፍርሓት ዘበለ ብስም ኢየሱስ ካባና ይሰበር ብትብዓት ወንጌል ክንነግር ርዳኣና ንምድሪ ክንበጽሓ ነቶም ሰናይ መን ዘርእየና መገዲ ምድሓን ዘፍልጠና ኸመን እዩ ዝብሉ ኣብ ጸልማት ዘለዉ ብርሃን ክንከውን ብስራት ክንነግር ክንክእል እግዚአብሔር ሓይል ሃበና ጸጋ መንፈስ ቅዱስካ ዓዚዝካ ኣፍስሰልና ኣዕጥቐና ጎይታ ኣውፃና ኣብ ከረን ከም ዘላ ከተማ ግበረና ኣይንሰወር ኣብ ማእከል ዓለም ብርሃን ግበረና ኣብ ማእከል ዓለም ጨው ግበረና ኣብ ማእከል ቶም ዘይኣምኑ ብስራት ክንነግር ኣፍና ከም ስሑል ፍላጻ ግበሮ ወእግዚአብሔር ቃልካ ሃበና ብስም ኢየሱስ ክርስቶስ ኣዕጥቐና ጎይታ ንምድሪ ክንበጽሓ እግዚአብሔር ርዳኣና ጎይታ መንግሥትኻ ሓያል እያ መንግሥትኻ ትኽበድ ኣብዛ ምድሪ እዚኣ መንግሥትኻ ትርዘን መንግሥትኻ ትስፋሕ መንግሥትኻ ብሓይሊ ትሰልጥን መንግሥትኻ ትግዛእ ኣብዛ ምድሪ እዚኣ ጎይታ ፍቓድካ ከምቲ ኣብ ሰማይ ኣብዛ ምድሪ እዚኣ ይኹን ጎይታ ኩሉ ክብሪ ንኣኻ ንበካ ጸሎትና ስለ ዝሰማዕካ ተመስገን ብስም ኢየሱስ ኣሜን ስለ ደቅና ድማ ንጽልለና እግዚአብሔር ጎይታ ሰራዊት We're praying for you. May the Lord bless you. እግዚአብሔር ይባርኽኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም እግዚአብሔር ዶባትኩም ይስፈሕ ንደቅና ዝዋጋ ዘበለን ዋጎ ኣለና ንደቅና ክወቅዕ ዝመጽእ መንፈስ ንወቅዖ ኣለና ንላዕሊ ይውፅኡ እምበር ንታሕታ ይውረዱ ኣብ ቤት ትምህርቲ
أبز خدوا زبلة كل موجوس إجزيابير يكتلهم حيل إجزيابير يكتلهم نزز متصلوا فلسفنا زكاهم تبعت تمل أب استيفانوس زنبر منفس أب دانيال زنبر منفس أب تم قدسان زنبر منفس أب دقنا كخون تبعت كهونو تبعت كبولو فرحات كابيوتهم كوتس بسم يسوع كريستوس نصلي لنا ورستي يخونو أبزا مدرزيا ورستي يخونو أبزا مدرزيا يسسنو أبزا مدرزيا وجيابير تبعت كوينهم إنه نزا مدرزيا زملؤوا زخدنوا بصدق زفلطوا بحق زفلطوا بسرحهم زفلطوا بقدس الناس زفلطوا نيسوس مخانهم زفلطوا برهان زخونو نابزا مدري يخونو زيابير قويسا سراويت كل خبرنا أخان بكا سلزهاف كان ناس لزوم ولد زيوم نمسكنكا حدو كوا خاب أم سيولاي كيدنيو حدو كوا خاب أم نسر بيت زخيد يلن حدو كوا كلاتهم صدق ورسيوم كلاتهم كسسن يوم كلاتهم أبيت كختكل يوم كم صحد ليبانوس كتصنعيوم كم فراي وين غفر يوم كتكل يوم انبر أيكم انقوسن يوم كهنت يوم انبر أي كفرسن يوم كبزح يوم انبر أي كوحدون يوم كعابي يوم امو كبرت يوم كبرت يوم باسم يسوع كريستوس سلازحف كان سلازو مولد يوم تمسكن صلاينا سلازحفر كايو تمسكن كمهارو كودو እግዚአብሔር ክምረቁ ስራሕ ክሰርሑ ንኣኻ ከገልግሉ ንኣኻ ከምልኹ ስለዝኾኑ እግዚአብሔር ነመስግነካ ቃልካ ይትልውጥን ኢኻ ዛብካና ተስፋ ክትፍጽሞ ኢኻ ሞ እግዚአብሔር ክብር ሁሉ ንኣኻ ንህበካ ኣለና ተመስገን ስለደቀና በስም ኢየሱስ አሜን ኩላና በረኸት ክንቀበል raise your hands everybody raise your hands I will bless you in the name of Jesus may God bless you may the face of God shine upon you may the Lord prosper you may God protect you from any evil from any distraction the protection of the Holy Spirit upon you fill up with the Holy Spirit may God bless you እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ድማ ይሃብኩም እግዚአብሔር ምልታውኩምን ሙጻኩምን ምድቃስኩምን ምትንሳኩምን ይሐሉ እግዚአብሔር አብትኸድዎ ዘበለ ሁሉ መጎሱ አብገጽኩም ይግበር ክፉትና በረከት ሰማይ ይሃብኩም እግዚአብሔር ዘሃበኩም ተስፋ ይጽናዓልኩም በበረከቱ ዕልቅልቅ ይብልኩም ዝበረከት ዚ በስመ አብ ቦን ወድን መንፈስ ቅዱስን አብልዕል ነፍስ ወከፍኩም እንብረለኹ ተባረኹ ምስ በረከትኩም ኪዱ አገልግሎትና ወዲና ኢና ንሓድሕድኩም ብቅዱስ ምስዓም ሰላም ተባሃሉ በሰላም ኪዱ